مشاهدينا أينما كنتم، أهلا بكم في هذا العدد الخاص حول رجل من رجال الجزائر وبطل من أبطال الأمة، الذي شهد له حتى المستعمر الغاشم، شهد له برجولته، شهد له بصبره وكفاحه ومثابرته. إنه الشهيد محمد العربي بن مهيدي، أو المعروف أيضا بالعربي بن مهيدي فقط، رجل الأسطورة أيضا كما يوصف، والذي سنقف له اليوم وقفة إجلال ونحن نعيش ذكرى استشهاده التي لم يمر عليها الكثير ذات 4 من مارس 1957 تحت التعذيب. ونحن أيضا نعيش هذه الأيام ذكرى عيد النصر، إذن لا يمكن أن تمر علينا تواريخ لامعة كهذه دون أن نقف ولو عند واحد من صناعها، وأحد صناعها طبعا العربي بن مهيدي، الرجل الأسطورة كما سبق وقلت. والحديث طبعا اليوم سيكون متفرع إلى شقين: الشق التاريخي للبطل مع شقيقته الصغرى السيدة ظريفة بن مهيدي، مرحبا بك معنا. أهلا وسهلا بك وشكرا على الاستضافة. العفو. والشق السينمائي أيضا هو حاضر معنا، والفيلم الذي ينجز عنه والذي لم يرى النور بعد مع منتجه ومخرجه بشير الرئيس. أهلا بك. أهلا بكم وشكرا لكم على الاستضافة. طبعا وأنا جد مسرور باستقبال قامتين مثلكما، السيد بشير الرئيس المنتج الغني عن التعريف والمخرج، أيضا شقيقة العربي المهيدي البطل الذي ربما يهتز حتى الأجانب والمستعمر لما يسمعوا اسمه. لكن قبل أن ندخل معكم في غمار النقاش ونتحدث عن الجانب التاريخي للرجل، ونتحدث أيضا عن الجانب السينمائي وهذا الفيلم الذي ينجز حول هذا البطل، نذهب لمتابعة كواليس إعداد وتحضير هذا الفيلم الذي ينجز حوله فيلم العربي بن مهيدي، ولنعود طبعا بعد ذلك، ابقوا معنا. Et en d'autres temps, faire un film de Ben Mehdi, c'était un signe de récupération de notre mémoire collective et en même temps un hommage rendu à un des porteurs quand même du message algérien, de la liberté, de la nouvelle liberté algérienne. Mais par les temps actuels, ça devient presque un acte militant, un acte révolutionnaire. Ben Mehdi a encore beaucoup de choses à donner parce que la période de marasme dans laquelle nous vivons actuellement n'est pas loin de ressembler à celle qui vivait à l'époque. Bon, avec bien sûr de larges différences. Mais c'est le même problème d'une unité de gens qui voudraient récupérer les acquis de la Révolution, des gens qui veulent s'unifier pour reconstruire le pays, en même temps aussi, à la fois une désespérance, un désarroi, et en même temps un frémissement populaire de gens qui veulent redémarrer, refonder la chose, repartir. Pour développer un scénario sur Ben Mehdi, j'ai fait appel à Mourad Bourboul. Il est de la génération presque de Mahmoud Ahmed Ben Mehdi, de la Révolution. Elle a écrit un très très bon scénario, très très documenté. Mais pour tourner ce film de Bourboul, il aurait fallu réunir, je ne sais pas, 30-40 millions d'euros pour faire ce film. C'est-à-dire qu'il a fait une sorte de fresque sur la Révolution. C'est impossible de la faire avec moins de 30 millions d'euros. Il a fallu adapter ce scénario selon les moyens financiers, selon la réalité économique du pays, selon la faisabilité. Et je me suis dit, il va falloir adapter ce scénario. Donc je l'ai donné à Abdelkrim Bahloul, un scénariste avec qui je travaille beaucoup, que je considère aujourd'hui comme l'un des meilleurs scénaristes algériens. Donc je lui ai demandé de me faire une adaptation. J'ai lu le scénario et c'était un scénario très documenté et qui s'attachait autant à montrer les Français que les Algériens pendant la guerre d'Algérie. C'est-à-dire qu'on pouvait voir aussi bien Mitterrand, Lacoste, Bijar, Rosarès, que Ben Mehdi, Ben Ramdan. Il y avait quasiment tout, comme une espèce de document historique, que ça manquait de ce que les Américains aiment bien, c'est-à-dire une histoire qu'on raconte à un public. Et le public, il est là, puis on lui raconte une histoire, il est ému. Et il y a un héros principal, et ça aurait été un film puissant, très difficile à faire d'ailleurs, parce qu'il aurait fallu tout reconstituer à Alger des années 49, des années 54, donc c'était un film mais pharaonique au niveau de... Et donc j'ai dit à Bachir, si ça doit faire un film, je pense que c'est pas comme ça qu'il faut le faire, il faut tout reprendre. Moi personnellement, s'il y a des gens qui sont vivants, qui ont connu Ben Mehdi, j'aimerais bien les rencontrer. Bien. Ça va ? Ça va.
Il n'y a aucun historien aujourd'hui qui a consacré un travail sur l'Arabie Ben Mehdi. Il n'y en a pas. Il y a le Hachmi Troudi, l'ami d'enfance de Ben Mehdi, l'enfant de Biskra. Il a écrit aussi un livre qui s'appelle Mohamed Arabi Ben Mehdi, l'homme des grands rendez-vous. Nous avons la chance d'être avec M. Troudi qui a assisté à plusieurs rencontres entre M. Abban Ben Abban et M. Ben Mehdi. En 47. Donc, essaye de raconter un peu. Mais vous dites Abban, il dit M. Semmi. Hansen, كما يكتبوها. Hansen. زين بتاع، زين بتاع Hansen. هذاك ان بو لاكسترون نوار. بن مهدي لابيتي بيسكرا، ان فات كون سي كونيسي. وي لابيتي انكو بيسكرا. Il n'était pas marié. Mais il n'y a aucun historien qui a fait de la recherche sur la vie complète de l'Arabi Ben Mehdi, de l'enfance jusqu'à son assassinat. Avant d'écrire le scénario, j'ai dû lire 200 ouvrages facilement. J'ai regardé tout ce qui peut se regarder sur YouTube. Et les assistants de Bachir m'ont envoyé toutes les interviews, parce qu'il les a envoyées partout en Algérie, filmer des gens qui avaient des anecdotes au sujet de Ben Mehdi. Donc on me les envoyait et je les regardais par 8 transferts. Mais ce qui m'a servi de colonne vertébrale, c'est le récit de la sœur de Ben Mehdi, Drifa. Il était jeune, il prenait la conversation. « Il m'a dit ça, il m'a dit ça, il m'a dit ça. » Il a dit « Oui, il y a l'arabe. » C'est تحب تسيرنا احنا الكبار طاب يسلم على ما ويسلم على بابا ويقول لهم رضاكم ولا دعوتكم ياخذ هذيك الدعوه ويخرج من عندها في محض ريسبي بكري عندهم هذاك لو ريسبي ويسمعوا الكلمه ils vont te poser des questions ils sont très sympas c'est des jeunes ils ont commencé le film en 2008 pour avoir les autorisations on est au 2014 alors tu dois les soutenir allez alors d'accord attends je leur donne ton numéro J'en arrive à l'Arabi Ben Mehdi. J'ai l'occasion de loger chez moi. J'ai d'abord habité 54 rue Daguerre. Là, Ben Reda recevait un certain nombre de personnes, de personnalités connues de l'époque, que j'ai soit hébergées, soit qui venaient rencontrer Ben Reda chez moi. Donc Ben Mehdi arrive un soir. C'est Ben Reda avait la clé de mon appartement. Et Ben Mehdi, on lui indique sa chambre. C'était un petit appartement sombre et pas très beau, au 35 rue d'Enfer Rochereau, qui est la rue Khalifa Bourhalfa. Et le matin, quand il se réveille, il se rend compte que je suis seule, que je suis célibataire, jeune, plus jeune que, un peu plus jeune que maintenant. Il m'explique que je risque beaucoup, que je peux être arrêtée à cause de lui, emprisonnée, et que si je refuse, si j'ai peur, il peut s'en aller tout de suite et puis il ne m'en voudra pas du tout parce qu'il comprendra. Je lui dis que non, que j'ai l'habitude. Donc il reste là. Ils nous ont fait monter un jour avec l'Imarabar, le Gouskani au câble. Je m'étais affaissé parce que je ne pouvais pas tenir debout. Il s'est adressé à un militaire à côté de lui. Voilà ce que vous avez fait, vous l'avez dit, c'est humain. Pardon, je n'ai pas compris. Il aura dit quoi quand il vous a vu par terre et il a dit quoi, Ben Mehdi? Vous l'avez transformé en déchet humain. Non, selon moi, je ne fais pas la guerre au pied de la Tour Eiffel. Je m'en vais, il est parti au Maroc. J'ai parlé tous en français. Et nous avons donc travaillé avec la famille, pas uniquement la sœur. Voilà, donc en grosso modo, nous avons rencontré 98% des personnes qui sont encore en vie et qui ont connu Ben Mehdi de près ou de loin. Ce scénario écrit en français, des belles phrases, beau vocabulaire, donc il va falloir l'adapter en arabe algérien. Parce que ce scénario-là, les deux scénaristes, c'est des francophones, c'est des hommes de lettres. Trouver une langue qui est comprise par tous les Algériens, avec ses accents. Chacun se reconnaît, chacun se reconnaîtra dans son accent, dans sa région. Si on ne prend pas celui qui adaptera les dialogues, qui a le même niveau que celui qui a écrit, ça ne sert à rien de dépenser de l'argent pour écrire les scénarios, parce qu'on ne va pas filmer le scénario. C'est pour ça qu'aujourd'hui, j'ai fait appel à Sliman Ben Aïssa, qui avait utilisé une langue que le peuple comprenait très bien. L'expérience de la langue française n'est pas l'expérience de l'arabe dialectal. Donc même les personnages qui sont situés pendant la guerre de libération, pour le cas, ils ont vécu cette guerre de libération avec la langue maternelle, en majorité, sauf l'élite qui, effectivement, a eu au concept, par exemple, le Cheb Goulou Thawra, la révolution, Ben Mehdi dans sa tête.
Le mot révolution veut dire ce qu'il veut dire en français, avec tout, toute la dimension de droits de l'homme, de démocratie. Il implique énormément de choses. Mais pour le paysan, lui, qui est rentré dans le combat avec la même ardeur que Ben Mehdi, pour lui, c'est d'abord libérer la terre. Les langues sont porteuses d'un vécu qui, lui, va donner la vérité à ce scénario ou pas. Il est écrit en français, il est bien écrit, il est bien structuré, il a un rythme magnifique au niveau des dialogues et tout ce qui s'ensuit, mais il faut retrouver la version originale. La version originale, c'est un travail qui se fait à l'envers, en quelque sorte. Tout l'investissement qui a été mis dans l'écriture d'un scénario, dans la manière de raconter cette histoire, il ne faut pas le perdre au moment de la mettre en version originale et en arabe dialecte. Ben Mehdi est passé, sont soit à l'abandon, donc dans un état très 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 vétuste et abandonné, soit ont été détruits. Ou la maison, elle appartenait à un Algérien qui est là-bas, ou بعد la famille تاعو هاجروا للمغرب, راحوا للمغرب, il l'a donné, c'est-à-dire abandonné. Bureau MTLD, deux étages, kif, mais d'ailleurs, رجعوها local pour le croissant rouge ou la mdo, raïb. Dans la petite rue. Aujourd'hui, Biskra, c'est une ville qui a été complètement transformée, à 100%. Il n'y a aucune rue, ni un bout de rue, qui a gardé son authenticité ou son cachet colonial de l'époque. On a cherché, on a tourné autour du pot, on a repéré. Donc on a finalement décidé de tourner Biskra dans un studio et on a été la tourner à Tunis. Et donc nous, aujourd'hui, nous sommes en train de le transformer de la ville de Biskra des années 30. C'est un très grand studio, il est magnifique. Il y a une équipe de décorateurs qui est composée à près de 35 personnes qui est en train de travailler sur des photos d'époque, sur des plans d'architecture bien élaborés. Donc ça va faire Biskra. Très heureuse que le film Ben Mehdi va être tourné en partie en Tunisie avec des équipes mixtes. Le travail parcouru est immense. Quand je vois les décors qu'il a fait aussi bien en Algérie qu'en Tunisie, les années 30, 40 et 50, trois décennies, c'est une commande de producteur. Il a conçu toute l'opération, c'est-à-dire le scénario, l'histoire. Il a travaillé, il a enquêté pendant des années, il s'est documenté, il a choisi les réalisateurs. Il est vraiment le maître à bord de bout en bout. Et quand je vois le résultat aussi bien scénaristique que sur les décors, que sur le choix de l'équipe technique aussi bien mixte, je trouve que c'est un modèle pour plusieurs d'entre nous, pour travailler de la sorte. J'espère que ça s'étendra sur le reste du pays du Maghreb, le Maroc. On pourra être que plus fort pour faire de meilleurs films, pour que la visibilité de nos films soit vraiment réelle. Ce qu'on est en train de faire en Tunisie aujourd'hui, il est impossible de le faire en Algérie pour la simple raison qu'on n'a pas assez de techniciens compétents, expérimentés. On n'a pas de studio, on n'a pas d'institut de formation. Il faut former. Peut-être c'est maintenant qu'il faut se réveiller. Il faut créer des studios, bénéficier de l'expérience de nos pays voisins qui sont prêts à venir en Algérie. Quand je vois Mansaf Hakouna, le chef décorateur ici, il me dit qu'il est prêt à venir en Algérie, transmettre sa compétence, transmettre son expérience,
former des jeunes décorateurs, des assistants décorateurs, des accessoiristes. Les Tunisiens ont appris ça dans les écoles, dans les coproductions, parce qu'ils ont, qu'il y a beaucoup de coproductions qui se faisaient en Tunisie, des super productions américaines, allemandes, italiennes, françaises. Et ils ont fini par former leurs propres techniciens. اولا نحب نشكر معنا اداره الانتاج الجزائريه اللي اعطتني هالمسؤوليه هذه. لاول مره معنا عمل عربي معنا تونسي جزائري. حاولنا الديكور هذين نأقلموه مع سيناريو حتى يستجيب معنا للقصة الأم. لا ترانسفورماسيون أخذت تقريبا نقول 30-40% من الاستوديو كل. في العادة التغييرات ما تجاوش حتى 10%، لكن بالنسبة للعمل هذايا معناها إيمانا أنه يلزم يكون معناها وكأنه أن دوكيمونتير يحكي بمصداقية إطار الهندسي اللي معناها توجدت فيه الأحداث. نحاولوا باش ننقلوا اكثر ما يمكن الاحداث بمصداقيه، لانه ميدان السينما هو ميدان عجيب وتحب له طاقه وتحب له تفرغ وتحب له ايمان، لانك ما تنجمش تغير مجتمعات الا اذا كان حاولت باش تغيرها ثقافيا. Tous les jours on fait les essais, on voit ce qui manque, on voit ce qui peut poser problème pour que le jour J on tourne le plus normalement du monde. C'est des choses qu'aujourd'hui presque il est quasiment impossible de les faire en Algérie, donc il y a trop de monde. On ne peut pas bloquer des quartiers, on ne peut pas bloquer des villes. Déjà même pour le tournage, le jour de tournage, on a du mal à tourner. Donc vous imaginez faire des répétitions, essayer les chevaux, les calèches, les matériels roulants. Il est pratiquement impossible de faire ça. Et c'est un avantage aujourd'hui, même si ça coûte énormément de moyens, c'est un avantage et un atout considérable pour le film. C'est un film cher, très très cher. Et ceux qui arrivent à faire des films, ce sont ceux qui ont un peu participé ou qui étaient là en 1962, qui étaient déjà des cinéastes ou qui travaillaient dans le cinéma. Et c'est la première fois qu'il y a un jeune, quelqu'un qui a 30 ans de moins que ces gens-là, qui essaye d'avoir l'argent pour faire ce genre de film. Et c'est très très difficile puisque ça ne fait que 4 ans qu'il est en train d'essayer de ramener l'argent. Donc c'est dans cet état d'esprit que je dis... Il faut que l'État donne plus d'argent, surtout pour des films comme Ben Mehdi. Bachir ne devrait pas avoir à courir derrière l'argent pour faire Ben Mehdi, alors que Ben Mehdi devrait être d'un seul coup payé par le gouvernement algérien de A jusqu'à Z et même donner plus d'argent qu'il ne faut pour qu'il puisse faire le tour du monde. Ça me paraît une situation un peu rocambolesque et absurde. Il y a des gens qui disent « Mais pourquoi on fait plein de films sur les gens qui ont fait la révolution ? Il y en a marre avec les films sur la guerre ?» Le problème, c'est que le paysage algérien change à une vitesse grand V. Et à chaque fois qu'on laisse passer 5 ans, le film qui doit parler de cette époque-là, il coûte 2-3 fois plus cher. Et si on ne le fait pas maintenant, ça deviendra de plus en plus cher de le faire. Parce qu'après, ça va être très très difficile. Ça coûtera, il faudra faire venir les Américains pour faire les films sur Abdel Ramdan ou sur des gens sur lesquels on n'aura pas fait des films tout de suite dans les 20 années qui vont venir. À l'époque, le train était presque le seul moyen de transport. Donc, les gens utilisaient beaucoup le train, l'armée, les civils. On a dû faire 1000 km aujourd'hui pour venir chercher ce train qui s'appelle le Lézard Rouge. Heureusement que les Tunisiens ont su le garder, le préserver, parce qu'il aurait fallu le préserver. Ils l'ont préservé, il date de 1910, un peu plus d'un siècle. Il est intact, il est juste un peu de déco, un peu d'accessoirisation et on a notre train des années 30. On a perdu 3-4 mois de travail avec les chemins de fer algériens. Donc on a essayé de restaurer un train. Les pièces existent, sont éparpillées un peu sur le territoire, mais il était impossible de réaliser cette opération et de restaurer le train. Ça demande beaucoup de moyens. La direction générale de la SNCF, ils étaient un peu au début favorables, mais après, effectivement, ça demandait beaucoup de moyens, donc ils ont fini par ne plus croire. Et finalement, on est venu en Tunisie, on l'a trouvé, il est prêt. La question s'est posée à ceux qui ont été à la charge du cinéma algérien depuis 50 ans, qui sont vivants aujourd'hui, qui font des films. C'est à eux de répondre à ma question. Voilà. Donc, où est passé le matériel de l'ONCIC, où est passé le matériel de l'NPA, de la télévision, de TNA, où on avait des uniformes militaires,
où il passait le matériel qui a servi à tous les films de l'Akhtar Hamina, à tous les films de Rachdi, à tous les films de Slimria, à tous les films de Mustafa Badia. C'est des grands films avec des matériels militaires, des costumes militaires, des uniformes, des armes. C'est une catastrophe aujourd'hui. C'est ce qui rend les films très très chers. C'est-à-dire, aujourd'hui, les films d'époque n'auraient pas coûté autant de moyens, on n'aurait pas souffert autant, on n'aurait pas mis autant de, temps de préparation. Mais comme on est obligé aujourd'hui de refaire la préparation de zéro, donc on refait tout en fait, de zéro, on n'a rien. Quoi. Et donc ce qui fait que la préparation, au lieu de prendre 6 mois, elle prend 2 ans. Le film coûte le double. Et ça, on le vit, hein, c'est pas ça, on le vit aujourd'hui quotidiennement. Donc on se rend compte des difficultés, des problèmes de produire un film d'époque. Nous ne pourrons pas faire un film parfait d'abord parce que nous n'avons pas les moyens. Ça coûterait très très extrêmement cher. Et je crois que ce n'est pas utile. L'essentiel, c'est de faire passer un sens. Voir comment il est possible de sortir de l'ornière actuelle en s'inspirant un petit peu du courage et des forces et de l'intelligence qu'ont eu nos aînés pour le faire. Ça fait quand même maintenant 50 ans que les choses marinent. Il est temps quand même de passer quelque part dans une sorte d'action, vers une espèce de plateforme, de rassemblement, d'unité. Chacun dans son coin en disant « moi j'ai raison contre les autres », ça ne peut pas marcher. Je suis centraliste, je suis Udma, je suis Ulema. Alors, qu'est-ce qui fédère tout cela? L'union fait la force. Quand on a commencé à repérer pour le film, l'un des décors importants, trouver le décor de la ferme. Dans le premier étage, tout ça, il y a une autre bâtisse, vous décidez. Donc là, il y aura un pont, tu vois. Finalement, on a opté pour construire la ferme des Ben Mehidi dans la région de l'Khdaria, Palestro, ex-Palestro. On a décidé d'implanter le décor là-bas. Le seul inconvénient, c'est qu'il n'y a pas de route. Il y a une rivière qui sépare entre la ferme et la route. C'était le dilemme. Enfin, la ferme, elle est très belle. Elle pourrait très bien correspondre à la ferme des Ben Mehidi. On trichait un peu avec le blue screen, avec les nouvelles technologies aujourd'hui. Et je me suis dit, alors, il va falloir construire un pont. Ce village-là, cette ferme, elle était isolée, elle était coupée du monde depuis la guerre, depuis la Révolution. Mes assistants, l'équipe, au début, ils ont dit, notre producteur, il doit être fou. En sachant qu'un pont, aujourd'hui, il coûte autour de 5 milliards de centimes. Donc on a commencé à faire les devis, les proforma, les prospections. C'était pas moins de 58 millions de dinars, donc presque 6 milliards de centimes. C'est impossible de construire un pont à 6 milliards. C'est un pont qui va servir... c'est un décor qui va servir 3-4 minutes dans le film, pas plus. Alors on a commencé à contacter les sociétés et on est tombé sur l'Anjoua, qui sont spécialistes dans la construction des ponts, qui ont pratiquement sponsorisé la construction de ce pont. Ça, ça, l'arbre est là. L'arbre est là. Qui m'a là? Il a avancé vers la bâtisse où il est là. Il faut qu'il marche dans ce. J'ai confié la maison coloniale à un entrepreneur aussi de la région avec une main-d'œuvre 100% locale. Donc, il y a une trentaine à peu près qui se sont mis au travail. Et on a construit le décor de la ferme Ben Mehidi dans la région. Le projet, le décorada, consiste en la réalisation de la demeure des Ben Mehidi. Il se compose de la maison elle-même, des Warana Barka actuellement, du pont qui traverse l'Oued pour arriver la demeure. C'est une maison qui existait et qui a été modifiée pratiquement totalement. Le pont est monté, les décorateurs sont en train de l'habiller pour qu'il devienne colonial, mais il est bon, il est opérationnel, il est carrossable. Même les habitants qui n'ont pas mis les pieds dans ces villages depuis 30 ans, ils reviennent et cultiver leurs champs, visiter leurs maisons. Il y a certains qui sont en train de réfléchir de s'y installer définitivement là-bas, dans leurs terres.
on a cassé l'isolement, donc on a cassé l'isolement du village avec la ville. Comme vous voyez, y a des voitures qui montent, et voilà, il est en dur. Maintenant, on va se battre pour que les autorités le laissent ce pont, le renforcent et le laissent définitivement. Maintenant, le pont il est monté, pratiquement, il est à 90%. Et la maison aussi, elle est à 95%. Et juste l'habillage, l'accessoirisation, à peu près ce qu'on a fait en 4 mois de travail. On a réalisé la maison coloniale de Ben Mehdi, qui ressemble un peu à 80% à la maison originale. Donc, voilà. C'est la première fois que je travaille avec un producteur autant impliqué dans un projet comme celui-là. Donc il faut savoir que le producteur, c'est lui le porteur du projet. Il a accompagné le projet depuis son lancement, de la phase écriture vers les repérages. Donc il a veillé, mettre les pieds dans le terrain et voir de ses yeux les décors qu'on va construire ou bien les décors qu'on va refaire, reconstituer. Et c'est lui qui a donné des instructions au départ sur la future architecture du film. You can tell Gail if she calls that I'm famous now for all these rock and roll songs. And even if that's a lie. Il suffit finalement de très peu de gens pour qu'un pays renaisse. C'est ça l'histoire du 1er novembre 1954. On n'a pas besoin de 500 000. Ils étaient une cinquantaine, mais avec cette volonté réelle de vouloir réussir. Mais ils étaient porteurs d'une conscience qui était prête à les suivre. Le pays était mûr. Donc il faut attendre que les choses mûrissent, que les choses avancent. Mais c'est dommage. Mais Ben Mehdi, de toute façon, il y a une génération qui l'ignore actuellement, mais elle est malheureuse, elle a une conscience malheureuse. Elle est, en étant absente à Ben Mehdi, elle est absente à elle-même. Elle est même pas incapable de prendre son propre. Elle est dépossédée de son propre patrimoine. Elle est, d'une certaine façon, aliénée jusque dans son identité. Parce que ce qui nous fait notre identité algérienne, un des ciments de cela, c'est Mira Abdelkader, c'est Ben Mehdi, et c'est cela notre colonne vertébrale réelle. Alors c'est dommage, c'est une des formes de la réalité de l'aliénation actuelle d'un pays qui, après avoir escaladé une montagne, se laisse descendre vers la pente de la facilité, de la consommation pour la consommation, du vol, de la concussion, du mensonge. Deux mots me viennent chaque fois que je pense à ces périodes-là. Il y a une espèce de décadence globale de l'homme algérien, et où il faut véritablement un nouveau sursaut moral de reconstruction de l'homme dans sa dignité, dans sa morale et dans son honneur. Nous avons effectué un casting étalé sur 3 mois au niveau d'Alger. Tizi Ouzou, Béjaïa, Constantine, Biskra, Belarbès, Betna, Oran et Tlemcen. Et notre objectif était de rater aucune potentialité sur le territoire national. Donc en tout, normalement, nous avons recensé plus de 750 qui ont passé le deuxième essai pour essayer de vraiment tester leur potentialité au niveau du jeu. Nous avons présenté ces vidéos-là au réalisateur qui a présélectionné une cinquantaine d'entre eux que nous avons accueillis pour une troisième phase de casting avec d'autres textes, avec la présence du réalisateur. Le combat était rude entre les comédiens qui étaient présélectionnés et pressentis pour le rôle de Ben Mehdi. Pour le rôle principal de l'Harpy Ben Mehdi, c'était le vrai problème, parce que c'est un personnage connu. Il y a beaucoup d'images sur Internet qui circulent. Les gens, ils ont déjà une certaine image, affection avec ce qu'ils voient sur Internet, donc il a fallu trouver un personnage qui a du charisme. Ben Mehdi, il a du charisme, il avait un beau visage, un beau sourire. Et ça n'a pas été facile pour nous pour trancher. Le choix a été fait alors sur Khaled Ben Aïssa, qui physiquement ne correspond pas tellement au personnage. Ben Mehdi faisait 1m72, Khaled Ben Aïssa il fait 1m85 ou 86. Mais il y a quelques caractères comme ça, il y a le charisme, il y a la photogénie, il y a la beauté. Les hommes peuvent changer leur histoire, peuvent changer leurs conditions d'existence, peuvent changer leurs conditions de vie. L'Algérie a été construite par le sang, la chair et les cris de ces hommes qui ont fait 54. Moi j'ai accepté Bachir parce qu'on était tombés d'accord sur le sens à donner à ce film. À partir du moment où on en faisait
comme une espèce de leçon d'histoire, comme une espèce de nectar de l'histoire violente, de l'histoire violentée de l'Algérie, de ses révoltes, de sa volonté de ressurgir à l'air libre à l'histoire. Oui, d'accord, c'est pour faire encore un film à la gloire des Moujahidines, ça n'a aucune espèce d'importance. Les westerns, merci, ceux de Sergio Leone me suffisent. Ils ont quitté la voie elle-même. La voie qu'ils ont suivie n'était pas celle qui est réellement tracée depuis le départ. Bon, il s'agit maintenant de faire une halte, de réfléchir, de sortir nos boussoles et de voir dans quel sens nous devons y aller. Depuis le congrès de la Soumam, on n'a pas avancé sur un plan démocratique d'un iota, absolument d'un iota. Donc il s'agit de repartir sur des bases saines et de revoir comment finalement nos aînés ont pu franchir un pareil marais, un pareil marasme, le marasme dans lequel... C'est avant tout sur le décor. Ici, nous sommes au cœur de la Soumam. C'est l'endroit même où s'est déroulé le congrès de la Soumam de 20 août 1956. Donc pour les besoins du film, on a préféré reconstituer les décors dans le même endroit pour plus d'authenticité, de crédibilité. On est en train de construire tous les décors ici, donc autour de cette montagne d'Efri. Le lieu est pittoresque, il est historique et puis calme, surtout calme. Ne serait-ce que par devoir à la mémoire de tous les gens qui sont morts, tous les gens qui ont contribué au congrès de la Soumam, à la réussite. Parce qu'il ne faut pas oublier quand même, sur le congrès de la Soumam, il y avait à peu près 1000 à 1500 habitants qui ont hébergé, qui ont nourri, qui ont logé, qui ont blanchi ces Moudjahidines de début jusqu'à la fin. Et c'était grâce à ce congrès que la révolution a gagné, qu'ils ont réorganisé la révolution. Et c'est donc par devoir leur mémoire, on a décidé de s'installer chez eux. بدينا الخدمة موان فيفريي دونك سور دو فولي عندنا لا كونستركسيون لا بياج اكستيريور اي لا بياج انتيريور عندنا لا كونستركسيون اون بيار دونك اون افي ا بوبري اون سونتين دو متر كاري دو كونستركسيون اون بيار خدمنا افيك اون مان دوفر لوكال اون ايسيي دو ريكونستروير اون ميزون كابيل سور لو موديل دو لا ميزون برينسيبال دو كونغري دو لا سومال. Rien n'est facile dans le cinéma. Hein. Les gens regardent un film d'une heure et demie tranquillement dans leur fauteuil, mais ils ont besoin d'imaginer un peu la difficulté de produire, de réaliser ce film. Bon, ce film il est un peu plus particulier, il est très difficile. C'est un film historique, donc on traite d'une personnalité très connue, donc importante, Ben Mehdi. Ce n'est pas facile, donc... De faire de n'importe quoi, on est obligé de faire les choses comme il se doit. I heard about this movie through my friend Ugo Lopinto and Nadia Kabout, who had told me about Bashir and his filming of this particular movie, and I was immediately interested because it was about Algeria, and I was always fascinated by it because the people, men and women, took arms and rose up, and the courage that it took to really go to war, to fight for their rights. Ben Mehdi, his life, I really felt needed to be brought to the surface and the story told, so that not only Algerian people, but for European people, for Americans, for the world to understand his story as representational. From a director like Bashir, who is willing
to go the extra steps to show and demonstrate here's what happened in our history. And here is what we can do now to show and deliver to the people the story. And to be a part of that is a great privilege. Ben Mehdi era un personaggio comunque non molto sviluppato, penso, mm-hmm. no? Right. Mentre ora riesco a capire altre cose, mi sembra che i rivoluzionari erano quattro quelli fondamentali della. Well, sì. Giusto? Sì, ok. Sì, fondamento quello. Infatti, quando tu mi hai mandato la sceneggiatura, ho avuto la fortuna anche di vedere la mostra a Parigi sull'Algeria ne pas oublié, giusto? Esatto. Mai dimenticata. Io ho letto la prima versione, mi sembrava già molto indirizzata verso un personaggio. Vedendo i sopralluoghi, io mi immagino droni, crane, eccetera. E poi sono sicuro che quando entriamo veramente nella storia, ed è pure così la mia terra, molto gialla oppure molto verde di autunno, quindi io mi sento un po' a casa, tranne per la lingua, però secondo me se parlo dialetto ci capiamo pure. Un film où il y a énormément de rôles d'abord, de rôles emblématiques avec des chefs de la révolution, à part Ben Midi, il y a effectivement l'Arbi Ben Midi, mais il y a tout, pratiquement tous les chefs de la révolution qui sont représentés sur ce film. La seule chose qui est un petit peu embêtante, c'est qu'en Algérie, on ne trouve plus les costumes d'époque. Donc on est obligé de faire appel à des loueurs à l'étranger pour trouver justement tous ces costumes pour les rôles, pour les figurants, etc. Là, on a commencé à faire de la fabrication. On a fait de la fabrication, par exemple, sur toute l'Europe kabyle, sur tous les villages du congrès de la Soumam. On part sur des tissus neufs et qu'on vieillit après. Et ça va être de même pour les burnous, pour les sarouels, pour les gandouras, pour tout ce qui est du costume local. Les gens, quand on leur demande du fric, ils croient que le fric, on va le prendre nous-mêmes. Ils n'ont qu'à venir contrôler. Et c'est un film contre personne. C'est un film pour l'Algérie et c'est un film en hommage à Ben Mehdi. Et le meilleur hommage qu'on puisse lui rendre, lui qui s'est toujours battu pour la vérité, c'est de lui montrer sa propre vérité. Voilà. La ferronnerie, voilà. Regarde, les gars, c'est à eux, dans le film, c'est leur terre. En Kabylie, l'arbre, c'est le symbole de la démocratie parce que le Jemaat Jemaadma sous l'arbre principal, c'est extraordinaire l'arbre. Et je pense que Ben Mehdi, ayant le budget le plus petit de tous les films qui ont été programmés, vraiment, c'est bizarre, c'est pas possible. Avec quand même notre intention de tourner Mai 45, la Souma, l'insurrection de novembre, la bataille d'Alger, oui, mais avec tout ça, il faut des moyens quand même, minimum. Il faut 10 millions d'euros. Alors, s'il ne mérite pas 10 millions d'euros, il produit des centaines de films qui ne servent à rien. Là, on s'engage que ce film, il sera commercialisé à l'étranger. C'est pas comme certains films, Tarjo, et tu vas l'enterrer avant même qu'il soit projeté. Le cavalier et son cheval apparaissent et foncent droit devant eux jusqu'à devenir un point à l'horizon. De ces Mais une fois que nous avons réglé tous les problèmes du scénario, donc on a réussi à trouver une version avec les scénaristes, on l'a déposé à la commission de lecture donc en 2010. Le scénario a été accepté à l'unanimité. Il a été accepté par la commission de lecture du ministère de la Culture, de FDATIC, en novembre 2010. Donc nous avons eu un papier dans ce sens. Nous avons commencé à préparer le film, tranquillement. En attendant les contrats, en attendant le montage financier, on a commencé déjà à repérer, on a commencé à chercher les décors, à faire des castings, à préparer les dépouillements. La préparation elle est bouclée. Et ben, y a un problème qui arrive, mais on n'a pas encore les autorisations de transfert d'argent dans la Banque d'Algérie. Parce que, comme vous le savez tous, aujourd'hui, on ne peut pas faire un film 100% local. Il y a des prestations techniques, il y a des postes qu'on n'a pas ici, donc on est obligé de faire appel à des étrangers. Et ben, on n'a pas les autorisations encore. L'argent, c'est bien, mais s'il n'y a pas une assistance des autorités, des coproducteurs, de l'État, l'argent, on ne peut rien faire. Ce matériel-là, il va aller à Tunis, dans les studios de. On est en train de construire là, la ville de Biskra. Il y en a
en a pour 4 millions de dinars. Quoi. Je reviens encore une fois, on est en train de faire tout ça parce qu'on n'a pas les autorisations de transfert d'argent, donc on est obligé de bricoler, de trouver un système d'idée. Donc on envoie les décors d'ici, le bois d'ici. On fait toute une gymnastique, là, une énergie terrible. Donc on fait tout ça pour ne pas arrêter le film, hein, donc, ou ça ou l'arrêt du film. Donc, comme on est responsable de l'argent qu'on a eu, on doit rendre compte au trésor, comme on doit rendre compte à l'État, à nos partenaires, on est obligé de continuer à travailler dans les conditions les plus dramatiques, en sachant qu'on a une masse salariale de 50 000 euros par semaine à Tunis. Il y a 50 décorateurs qui travaillent. Heureusement que nous avons une très très grande productrice tunisienne qui est Edouard Aboujoucha, qui est en train de soutenir ce film en acceptant de prendre en charge pour l'instant toute la préparation en Tunisie sans aucune garantie, parce qu'on n'a pas de garantie de transfert. Et malgré tout, elle a consciente un peu des efforts des 100 personnes qui travaillent depuis un an sur ce film. Maintenant, je comprends bien. Maintenant, je suis conscient pourquoi tout le monde a évité ce sujet. Personne n'a osé travailler sur Benmehdi, alors que c'est le symbole de la révolution algérienne. C'est pour ça que tout le monde, dès que nous avons la baraka de Benmehdi, qui est à mon avis présent tout le temps avec vous, on arrive toujours à trouver une solution au problème. Donc, on a contourné tous les empêchements, toutes les contraintes, tous les problèmes que nous avons eus durant ces 15 ans. يقدر يخسر دم من ناقو ما كان تسمى البون هذا كان مساعدكم شويه مساعدنا بزاف واش حاب نديرو هذه حادثه جات من عند الله كثر خيره ان شاء الله يسقموا ليا ونتحفوا لهم كما كان زمان بكري هذا ما نتمنى لهم ان شاء الله 7 mois de travail de volonté مي على لا فان خسرنا كاع واش واش خدمنا الحسابات اللي كنا دايرينهم كاع ها مي اون فالو ريكونستروي ان شاء الله نعاودو نطلعو ان شاء الله Mais l'étanchéité, c'est un vrai problème. Hein. C'est pas une fuite, c'est pas deux, c'est pas 20, c'est pas 40, partout. Il n'y a pas une tuile où elle n'est pas trouée, c'est ça le problème. Si on appelle ça un travail pour un film cinématographique, on se trompe. Hein. Mais là, je ne vais pas me taire sur cette histoire. Hein. Donc, si l'affaire n'est pas réglée dans les 48 heures, vous ne croyez surtout pas que je vais me taire. Hein. Je vais vous le dire franchement. Hein. Sinon, je ferai un scandale. Ça fait 6 mois qu'on la connaît sur le travail. Ce bois ne doit pas être là, ce bois c'est de l'argent, c'est pas normal qu'il soit jeté par terre comme ça en pleine pluie. Si on l'utilise, on l'utilise, si on l'utilise pas, on le couvre, on le cache quelque part. C'est pas normal ça. Là il faut un potager, il faut que ce jardin soit habité, c'est pas du tout les instructions que j'ai données. Mes instructions n'ont pas été appliquées, je suis désolé, donc je veux que les instructions soient appliquées dans 48 heures. On est capable de faire un film ou on n'est pas capable? Si vous êtes capable de gérer la décoration par un grand film comme Benmehdi, ok, sinon vous dites on peut pas, on renforce l'équipe. Quand on s'engage à faire chef décorateur sur un film, on s'engage. Je pense qu'on est en dessous de la ligne. Au niveau d'un pays comme le nôtre, on devrait avoir au moins 150 films par an. On n'en a même pas un ou deux par an. C'est quand même une misère absolue. C'est un choix de société. Il faut se décider sur le choix de société à faire. Le choix de société, c'est qu'il y a la liberté de conscience et la liberté de travail et la liberté d'entreprendre. La liberté d'entreprendre, c'est-à-dire la privatisation, les gens qui ont envie de travailler, ils travaillent, que ça ne soit pas bloqué. Il n'y a pas que les hydrocarbures dans ce pays-là. Il y a des êtres humains, il y a 45 millions d'êtres humains qui peuvent faire des choses merveilleuses.
On se posait la question, pourquoi vous avez été chercher les techniciens tunisiens, pourquoi faire venir des étrangers, pourquoi ça, pourquoi si. Et on voit aujourd'hui la différence, hein, c'est entre nous. Hein. Je ne suis pas là pour dénigrer un peu l'équipe algérienne, mais franchement, le travail qui se fait en une journée ici, par les Tunisiens, les équipes algériennes le faisaient en une semaine. Donc, et ça, sans aucune exagération. Donc, toute l'équipe est témoin. Très grande différence. Il y a le professionnalisme, il n'y a pas photo. Hein, donc, j'ai mal au cœur de le dire, mais je le dis parce que c'est la réalité, c'est un constat. On a donc fait venir une équipe de Tunisie qui est en train de reprendre le travail. Ben, elle reprend pratiquement zéro. Quoi. C'est dommage de le dire, mais c'est la réalité. C'est une aventure, hein, sur le décor. C'était vraiment une aventure. Mais... Donc nous, on a construit notre... واعطينا قوة في بلادنا. آمين. واعطينا جهد في الإيمان. آمين. إيه بقى apparemment ils ont fait plusieurs pharmacies. كات. Najib qui vient, qu'on règle le cadre, et je leur donne des minutes pour maquillage et finition. On y va ? Moteur ! Tourne ensemble ! D'accord. Marquez vos positions, la figuration. On marque les positions. Okay. Docteur. Action. هي تكلمت عليه في البداية دور محمد عصامي اللي هو في الحركة الوطنية في الأساس وكان في مدينة بسكرة على أساس يأطر شباب للحركة الوطنية وكان من الناس اللي يعني كان الشخصية اللي قابلت العربي بالمهيدي وكان راقبه من خلال طفولته إلى شبابه حتى تسليمه للحركة الوطنية المنظمة السرية. N'oublie pas les chaussettes et les chaussures. Voilà, c'est ça. C'est... Ok. Moteur. Dans la retouche. 14 sur 1 première.
شاء الله تشد لك وتوصل الدار. شوف ولدي انت صغير وشايل الدنيا، الغش يعمي العينين والبط يكحل القلوب. انت صغير وشايل الدنيا، حط راسك وكار مليونير. فهمتني؟ اوكي. Bedouche, il était un jeune de 20, 21 ans, 22 ans, quand il a commencé à faire partie du groupe Les Révolutionnaires. Bah, il était classe, il avait la blague facile, et c'était un personnage attachant. Quand il y a des réunions entre les fondateurs de la ALN, c'était la fraîcheur qui donnait au groupe. Tous les trois dir biha trois khatwat tayahni hadi si mourad la ma عندي منورث عندي البريطه هذه المعزه اللي خليتها ورايا وانا ديدوش عنده الحق ثوره لازم لها المال دراهم عندنا مناضلين قادرين يلوحوا يديهم في الجيب عندي ثقه مانيش خايف. Durant le tournage on a senti qu'ils ont fait quelque chose de très très grand. On est des acteurs, on est en train de tourner un film, les personnages تاعهم, et on a senti que la tâche était très très difficile. Le respect envers ces personnages là zed kbir d'une manière indescriptible. كاين مضرب ديسكريو ونقدروا نهضروا فيه وقت ما كاين C'est ça, à peine tu la regardes. Même dans le théâtre, au théâtre, c'est pas tu la regardes. Tu crois à ce regard. Lui il est Bomboulaïd, moi je suis Mourad. Quand il a joué avant le Bitat, l'atmosphère c'était autre chose, carrément. Il n'y avait pas ce rapport de proximité avec le ممثل. La chose que nous avons vu ici, c'est l'ambiance de travail. Dans le cadre vraiment très... on se permet de parler, on se permet d'expliquer, on se permet de chacun il sert les respirations d'air, chacun s'adère. Et c'est ça, je crois que c'est un travail collectif aussi. J'aime bien cette notion de la part de Bachir. Déjà, on prépare déjà bien avant, on discute. On a un feeling. Il y a ces moments de vérité, de sincérité de chacun des comédiens. Un dixième, deux caméras. تعويد وتأخر كريم هكذا يجي ما تقلقش على بنا على الأقل باش يخمم في القضية وراه واجد معاول من كرمسات المهم الحمد لله فهم بلي القبائل بلا بينا ما نقدروا نديروا والو ثاني حنا بلا بينا ما نقدروا نديروا والو خلاص كيما هنا لا فورم اللي يخدم فيها بشير سي لو فيرب كيا سون امبورتونس سي هذه هي الخطاب السياسي و le profil de chacun il a son énergie donc c'est ça c'est des énergies différentes qui imposent un petit peu le pouvoir c'est-à-dire dans la situation musique. Yeah.
ضريفة، ربما اليوم نحن نعيش أيام ربما قليلة مرت عن ذكرى استشهاد العربي بن مهيدي، ونحن أيضا نعيش تاريخ آخر هو تاريخ عيد النصر. إذن ربما ما يمكنك القول في مثل هذه التواريخ التي ربما تبقى راسخة في ذاكرتك إلى اليوم؟ والله يعني ذكرى استشهاد العربي اللي هي بين 3 و4 مارس ولاتها يعني نص ذكرى النصر، هذا يعني عبر كثير عن هذا الرأي تاع الرجال اللي كانوا يقاوموا ويتمناوا باش تنتصر الجزائر. ها هي كان الاستشهاد مع النصر والحمد لله. طبعا وبشير الرئيس تبعنا هذا العمل وهذا التحضير وهذه الكواليس لهذا الفيلم الضخم كما قلت، لكن شاهدنا ربما بشير الرئيس في هذه الصور ربما تفاؤل يطبعه من جهة وتشاؤم يطبعه من جهة أخرى، هل هو ربما تخوف أم أنه حرص من أجل إنجاح هذا العمل؟ اليوم بمناسبة 19 مارس هو يوم تاريخي كما قلت، سي كوم لي زاكور دي فيون، سي باش الحق هذا التاريخ هذا لازم نستعرب لي كاين الوف الرجالات اللي ماتت اللي ضحات بحياتهم. ما بدات من الثلاثينات، صدق النضال ما بداش في الثوره، بدا من الثلاثينات في الاربعينات حتى الخمسينات. كاين ابطال كما العربي محمد العربي بن مهيدي، كما محمد طاهر بن مهيدي، كما كريم القاسم، بون بولعيد، ديدوش مراد، عبان رمضان، واللي قبلهم اللي جاهم قبلهم ثاني اللي بداو كلها كبيره طبعا من المهم قبلهم اللي كانوا لمصالح الحاج واللي كانوا النظام بدا بكري ام تي ال دي بي بي دونك باش لحقنا ل 19 مارس. وحنا اليوم عندنا فيلم على حول شخصية محمد العربي بن مهيدي، ماشي تشاؤم هو تخوف، باسكو احنا اليوم كي نطرقوا لشخصية عبد المهيدي هو انسان معروف طبعا، انسان محبوب، الناس عندهم كلك صور، عندها صورها تجوز في الانترنت، دونك ما عندناش الحق باش نغلطوا ولا دونك سي بلوس اون كيسيون دو تخوف، ماشي حاجة تاع تشاؤم. احنا درنا كيما يقول لك ان باغي باش نكون نديرو فيلم بمقاييس عالميه، دونك
سي بور سا اللي طولنا ورانا كيما نقول لك رانا نضربوا على على المشروع هذا باش نديروه باش يكون ناجح باش يعجب الناس. قبل ان ندخل ربما في هذا المشروع، كيف حتى اخترتم العربي بن مهيدي دون غيره؟ هي انا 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 من انا من الجيل اللي تولد قريب 10 سنوات بعد الاستقلال. صدق في 2009 كي بدينا نكتبوا المشروع سيناريو، قبل ما نبداو نكتبوا قلت من غير المعقول باش في الجزائر بلد المليون ونصف شهيد اللي دار ثوره من احسن ثورات في العالم، ثوره جزائريه هي تعتبر من احسن ثورات في العالم في القرن العشرين. في القرن العشرين كاين مش من ثورات اللي كاين ثوره الكوبيه، ثوره الروسيه، وكان ثوره جزائريه. شغل انا استغربت كيفاش 50 سنه بعد الاستقلال ما درناش افلام اللي تناول الشخصيات هذو الناس اللي جابونا الاستقلال. كي نشوفوا بارزون في فرنسا ولا في امريكا ولا في فرنسا اهتمام كبير حول هذا اللي. في فرنسا بارزون نلقاو 93 فيلم حول نابليون بونابرت، 93 فيلم حول شخصيه يعني واحده، شخصيه طبعا. واحده داروا لها 93 فيلم. كي نشوفوا كل الشخصيات البارزه في الثوره الفرنسيه ولا الثوره الامريكيه عندهم مئات الافلام. وحنا انا قلت غير معقول باش العربي بن مهيدي ولا عبان رمضان ولا ما عندهم ما عندناش افلام. دونك انا اخترت بديت بالعربي بن مهيدي. دابور انا الناس اللي كنت معجب بالعربي بن مهيدي شخصيه، انا كنت عايش في فرنسا وكنت نشوف واش كنت نتابع تصريحات على الضباط الفرنسيين، كنت نتابع واش يصرحوا على بن مهيدي، الشجاعه نتاعو على الرجوله نتاعو على الشخصيه. قلت كيفاش شخصيه كيما هذه في الجزائر 50 سنة من الاستقلال و50 سنة والسينما موجودة و50 سنة والدولة تمول في الأفلام، ما قدروش يديروا فيلم على العربي بن مهيدي وشخصية من غير معقول. أيضا المستعمر كيفاش ما نعظموهاش حنا كجزائريين؟ ما فهمتش يعني شخصية يعني حتى المستعمر يعني استعرف يعني بال إيه هذا هو المشكلة. الاستعمار صدق الناس هذو الضباط الفرنسيين اللي تعرفوا على بن مهيدي كما بيجار ولا آلير ولا صالس، هم اعترفوا ب احنا كجزائريين احنا كنا من ناسينه مش غير بن مهيدي، ما ناسين كل الشخصيات. دونك انا قلت من الواجب تاعي اليوم انا كسينمائي من ماشي خيار ولا واجب باش ندير باش نعرف على بن مهيدي. دونك لهذا الغرض اللي بدينا رحنا اتصلنا بالعائله، كان الله يرحمه عبد الكريم حسني زوج السيده ظريفه الله يرحمه، دونك اللي عاوننا بزاف مع الاول، فتحونا البيت تاعهم. ربما استوقفك هنا مادام تحدثت عن العائله، انتم كعائله العربي بن مهيدي السيده ظريفه بن مهيدي كيف استقبلتم ربما هذا الخبر بانه هناك اناس يريدون تجسيد فيلم لهذا الرجل؟ فعلا يعني كان زوجي الله يرحمه كان حي وتلقى مع سي بشير درايس وهدر معاه بما انه كان يعني من الناس المعجبين والمحبين للعربي وحب يدير فيلم. جا ليا قال لي واش تقولي نساعدوا هذا الرجل ان جون وراه حاب يعني وعنده طموحات باش يدير فيلم على العربي. قلت انا مستعده على الشيء اللي نعرفه، مستعده باش نساعد هذا الاخ في مشروعه. انتم ما تخوفتوش ربما كيف ربما سيكون هذا الفيلم؟ هل ربما سيعطي الصورة الحقيقية للعربي بن مهيدي؟ لا والله ما تخوفت لأني شفت عنده إرادة. ما تكلمتش حتى جا للدار وقعدت معاه، كان يهضر مع زوجي وأنا حطيت قهوة وقعدت نشوف معاهم، شفت الإرادة والحماس يعني في عينيه وفي والطموح اللي شاتيه. ما عليا إلا نساعد هذا العربي أولا وقبل كل شيء، ماهوش تاع عائلته وحدها، تاع كامل الجزائريين، وهذا واحد من الجزائريين اللي يحبوه. ما عليا الا نساعده حتى ان شاء الله ينجح. طبعا ما من الناس اللي كانوا كيما مراد بوربون اللي كتب النص الاصلي للسيناريو، فعنده ثاني عنده علاقه شخصيه مع المشروع باسكو كان في قسنطينه مع الاخ الاصغر لمحمد العربي بن مهيدي هو محمد طاهر بن مهيدي اللي الناس ما تكلمش عليه بزاف. محمد طاهر بن مهيدي اللي هو عنده دور كبير في الفيلم اللي كان ثاني انسان مثقف، كان احنا كنتكلموا غير على محمد العربي بن مهيدي، لكن الاخ الاصغر لمحمد طاهر اللي اسمه محمد طاهر بن مهيدي كان عنده دور كبير في الثوره، وكان هو المسؤول على لا سيلول دو كومونيكاسيون تاع الولايه الثانيه
اللي كان مع زيغوت ونتاسف اللي في الجزائر اليوم ما نتكلموش على محمد طاهر. كان ما كانش عنده الدور تاع محمد عربي بن مهدي، كان عنده الدور كبير بزاف في الدور طبعا. وحنا في الفيلم هذا الشخصيه تاع محمد طاهر موجوده وعطينا له نشكر العائله، باسكو حنا ما كناش نعرفوا محمد طاهر. لو كان ماشي العائله اللي هضرت لنا على محمد طاهر ما كناش نعرفوه طبعا، باسكو في الكتب تاع التاريخ ما كاينش، في التاريخ ما كاينش، حتى بدينا في الاتصال مع العائله ما بداو يحكيونا على محمد طاهر. وبعدين نحن نبدا نسقسيو عليه، لقينا الناس اللي تعرفوا اللي كانوا معاه كاين بعد اونسيرون دي كونت بلي محمد طاهر كان شخصيه كبيره ثاني في في الثوره. طبعا احنا ايضا شفنا في الصور ربما كيف كانت عمليه التحضير لكتابه السيناريو، لكن حبينا اليوم نسمعوا ايضا من عندك كيفاش يعني ربما بدات هذه العمليه البحث. هي عمليه بحث ايضا كبيره جدا للايصال الى كل هذه التفاصيل حول هذا الرجل وجمعها من كل الذين لديهم علاقه ربما قريبه او عن بعيد بهذا المتحدث. هو اليوم المشكل مطروح، المشكل تاع تاريخ الثوره مطروح باش نكتبوا ان فيلم حول العربي بن مهيدي ولا حول عبد رمضان ولا عبد الكريم ولا بن بولعيد. المشكل هو المشكل واحد، النقص في الارشيف والنقص في الوثائق. باسكو المؤرخين بعد الثوره اليوم ما كتبوش على الشخصيات، ما كتبوش حتى وقتاش الناس بدات تكتب، حتى العشر سنين الاخيره باش الناس بدات تكتب. ملي كانوا عايشين الثوره ما كانوش يكتبوا. كتاب ربما الهاشمي طرودي حول لقينا كتاب الهاشمي طرودي اللي هو كان في عايش في بسكره، تعرف على بن مهيدي، وكان كتب كتاب اسمه محمد العربي بن مهيدي لوم دي غون رونديفو، رجل المواعيد الكبرى. كان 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 تحدث عن الطفوله تاع بن مهيدي والدراسه تاع بن مهيدي في نهار جا بسكره. بسكره بن مهيدي كي جا في بسكره كان ديجا في كان ديجا في ساكن في عامليلا وكان درس في باتنا، وكي جا لبسكره ديجا كان مراهق. المراهق دونك حكى لنا واش المرحله اللي تعرف بها على بن مهيدي حتى الثوره. ولكن معظم المعلومات باسكو اللي تلقينا من بن مهيدي، باسكو حنا في الفيلم ماشي غير بن مهيدي في الثوره، كان حنا سوي ساغا فاميليال بور لا بروميير فوا راح نديرو فيلم اللي تناول الشخصيه منذ الطفوله. باسكو حنا المشاهدين كي راح يشوفوا الفيلم يلقاو بلي بن مهيدي من الطفوله تاعو، العائله اللي عايش فيها، وين كان عايش، كيفاش الدراسه تاعو، المشاكل اللي تلقاها في الدراسه تاعو، يعني كل المراحل التي كان بزاف الحوايج هذه ما قدرناش ما لقيناهاش جهه اخرى. العائله هما عطاونا المعلومات طبعا، كما عطاوناش العائله ما نقدروش نجيبوها. وحنا المشكل حنا صادق في الخصوصيه تاع الفيلم، حنا شاك فوا نكتبوا سيناريو كنا نعرضوه للعائله باش يشوفوها. باسكو انا ديجا كنت داير ان باري، قلت له كان العائله ما توافقش الا ماشي موافقه نحبس انا. وشاك فوا نكتبوا سيناريو نعطوه لهم يقراوه باش يشوفوا بلي لا ماناش غالطين. مام دوكا طونزون طون نوري لهم حوايج باش نوري لهم الماتش غالطين، باسكو سي نورمال باسكو العائله. لكن العائله في كل مره يعني سي فري بن مهيدي. بن مهيدي هو كيما نقول لك ينتمي لكل الجزائريين، لكن كاين بعض لي ديتاي لازم العائله توافق. هناك بعض الحساسيات نورمال، ما نقدرش نخترعوها، لازم تعطيها لنا هي. كاين بعض المعلومات كون ما عطاوهاش العائله ما نقدروش نلقاوها، باسكو المؤرخين ما كتبوش. شكون اللي كتب على بن مهيدي؟ كان شويه بن خده الله يرحمه كان كتب شويه على بن مهيدي، قلت لها هاشمي طرودي، كاين خلفه معمري ثاني كتب شويه، لكن ما كتبوش، ما كاينش اللي كتب على بن مهيدي، ما كاينش من عجب المعلومات ولا الارشيف ولا زارشيف ما مغلوقه راه فرنسا ما مدوهاش الارشيف بيجار والير. حنا رحنا شفنا واش كتبوا هادو والير وبيجار، وتلاقينا مع بعض الضباط الفرنسيين اللي كانوا اللي تعرفوا على بن مهيدي كيما الير كيما ميزيري. هذو اللي كان ميزيري هذا هو اللي كان مع اوساريس، كان برادرا تاع اوساريس. عطاو لنا بعض الوثائق ما تحصل عليها بصعوبه كبيره، بصعوبه كبيره، باسكو الوثائق هذه اللي كلاسي سكري ديفونس في فرنسا، ما باش جبناها حتى سفرينا. رحنا ثاني لمصر باش جبنا واحد الوثائق، باسكو بن مهيدي كان راح لمصر، راح القاهره، كان عنده مشاكل تما في مع بن بلا منا، دونك تحصلنا على واحد الوثائق اللي جبناها من وزاره الدفاع في مصر. لكن حتى هذه العملية يعني جبتوا ربما وثائق في فرنسا في مصر، لكن كل هذه الوثائق الآن يجب جمعها وإعادة ترجمتها للعربية، وبعد ترجمتها لازم تاني العربية اللي يفهمها المواطن الجزائري، لأنه ما نبقاوش ربما في العربية هذيك اللي يكتبها ربما الأدباء، ولا لازم عربية تابعة أيضا لتلك الحقبة. هي اليوم المام لي زارشيف اليوم، باسكو لي زارشيف كي نجيبوها كي نلقاو وثيقه بارزون في مصر ولا في يوغوسلافيا ولا في المانيا،
هذيك الوثيقه يفول اوتنتيفي من في فرنسا. فرنسا اجوردي الناس كاع تعرف بلي في وقت الاستعمار كان الاستعمار كان ديفو يزور الوثائق لا بلويد باش يخلطها بين فلان وفلان. دونك هذوك الوثائق لازم واحد يفول يفول اوتنتيفي طبعا باسكو هذا هو المشكل. الاستعمار الفرنسي يقدر يتاكنا بوثيقه ويديرها هو مزوره يجب يعني اثبات اليوم كاين لازم يفو ريكوبيري لي زارشيف ريكوبيري لي زارشيف يفو لي فيريفي باسكو الثوره الجزائريه لازم تكتب مع فرنسيين وجزائريين ما لازمش يكتبوها فرنسيين وحدهم وما لازمش يكتبوها لي زارجيريان وحدهم. لازم نتفقوا على كل الاحداث اللي صارت في الثوره. كن هل يمكن ان يكون هذا الاتفاق؟ ماشي لهم يكون هذا من واجب لازم يكون هذا الاتفاق سينما باسكو اليوم من غير معقول 50 سنه من بعد مازال ما تحصلناش على الارشيف. مازال من اليوم سينمائي جزائري ولا تلميذ جزائري ولا طالب جزائري ما يقدرش ما عندوش من يجيب معلومات باش يكتب باش يبحث على الثوره تاعو الذاكره تاعو. هذا غير معقول. السلطات الجزائريه لازم يضغطوا من اليوم على كان وزير المجاهدين اكد مؤخرا بانه الجزائر تحصلت على نسبه معتبره من الارشيف وربما سيتم استكمال باقي الوثائق والمعلومات الاخرى. اعود الى السيده ظريفه المهدي. اذا سي بشير الرئيس قال كل ما نكتبوا ربما بعض الوثائق وربما كل ما نجمعوا بعض المعلومات اللي راح نجسدوها في هذا الفيلم نقدموها للعائله. ثم كيف تبعوا هذه المراحل اللي ينضج بها سيناريو هذا الفيلم وكيفاش تعطوا موافقتكم على هذه المعلومات وهذه الوثائق؟ اول ما بدا سي بشير كان مع زوجي وهو اللي اعطاه اغلبيه الوثائق وكان يقدم الوثائق يعني السيناريو الحاج ربي يرحمه وهو يقرا ويتفاهم معه. انا كنت على يعني حياد خليتهم هما اللي كانوا يخدموا حتى بعد ما توفى زوجي باش ولا سي بشير يعني يجي للدار ويستشير معايا. اذا انتم يعني ربما كلكم ثقه في سي بشير الرئيس في اداره وانتاج هذا الفيلم. انا قلت لك عندي ثقه فيه لانه عنده اراده وكان يحب العربي كثير. خليت له هذا الدور ليه هو الاختيار ليه لانه هو من محبين العربي وواحد كيحب واحد يقوم بالواجب تاعه كما ينبغي. دونك كاين معلومات اللي كاينه هنا في الجزائر كاين اللي عند العائله لكن معظم المعلومات متواجده عند كيما عند في الخارج ولا عند الناس اللي ماتوا. باسكو العربي بن مهدي عاش في بقات في كل القطر الوطني زاد في عين مليله راح قرا في باتنا في بسكرة تربى في بسكرة وبعد راح القسنطينة وبعد راح الجزائر العاصمة وبعد راح التلمسان باش الناس تعرف باللي في أول نوفمبر في منطقة الغرب بن مهيدي هو اللي كان هو اللي من الشحنة لا ماشي من الشحنة هو اللي جند في الغرب باسكو في الغرب افون كان بن بلا في ابخي لاتاك تاع لابوست راح للسجن والمنطقة الغرب ما كانش عندها قائد. دونك بن مهيدي هو اللي بن مهيدي بن مهيدي راح للناحيه تاع تلمسان في 52 ثلاث سنوات قبل اندلاع الثوره. كان كان ديجا في 49 في 50 كان ديجا يتكلم مع محمد بلوزداد الله يرحمه على منطقه كيفاش يعاودوا ينظموا الغرب. نهار داو بن بلال السجن داو يخموا كيفاش ينظموا منطقه الغرب اللي ما كانش عندها قائد وبلوزداد مع بن مهيدي الله يرحمهم تفاهموا باش بن مهيدي هو يروح ينظم الناحية تاع تلمسان وهو اللي كان مسؤول عن اندلاع الثورة في منطقة تلمسان. لأن محمد العربي بن مهيدي الله يرحمه جا للجزائر العاصمة وعاود جا في 55 كي خرج عبان رمضان من السجن اللي عاود جا اللي سينو من 52 حتى 55 كان في منطقة الغرب هو اللي جند هو اللي نظم هو اللي كان يمسكل باش يلايمو السلاح في الغرب. هذه بزاف ناس ما تعرفهاش. كان هو مسؤول الناحيه الخامسه في لكن انتم بعد الفتره ربما الكبيره اللي شديتوها في تحضير السيناريو بعدها جات الموافقه تاع وزاره الثقافه في سنه 2010 نوفمبر ربما 2010 في نهايه 2010. بعدها جاءت مرحله البحث عن اماكن التصوير وربما هنا في الجزائر وجدتم الكثير من المشاكل. بعدها حتى اضطريتوا للخروج والتصوير خارج الجزائر. كيف كانت هذه العمليه من بدايتها؟ هي اليوم باش نديروا فيلم تاريخي شيء صعب جدا في الجزائر. علاش صعيب؟ بكري كانوا عندنا الوسائل باش نديروا افلام تاريخيه. كانت البلدان كانت كيما نقول لك المدن
كانت مازال عندها البناية تاع بكري، كانوا مازال السيارة يعني عمران يعني يسهل عمران يعني كان يساعد في الملابس. اليوم الجزائر تغيرت 100% سيسي با 200% كاين في منطقة بسكرة اليوم بسكرة كي نروحوا لمنطقة بسكرة ما بقى فيها والو كلش تغير البنايات الجديدة والعمران تبدل وحنا كان لازم لنا نصوروا منطقة بسكرة في 35 حتى 40 حتى 50 حتى وين العائلة راح تقسطينا دونك ما لقيناش وين نديروا في الجزائر ما عندناش استوديوهات دونك اضطرينا باش نروحوا لتونس في استوديو بن عروس اللي هو معروف تاع طارق بن عمار اللي تصورت في عدة افلام امريكيه ولا فرنسيه ومن بعض الافلام الجزائريه كما الخارجين عن القانون تاع رشيد بوشارب اورلا الوان تصور في استوديو فما في استوديو هذا اللي دونك رحنا ثم بنينا مدينه بسكره في استوديو في تونس وكان عندنا مشكل ثاني كبير احنا في كان بن مهيدي الله يرحمه يتنقل بزاف في القطار كان مشكل يعني احنا ما عندنا حتى قطار اليوم تاع قطارات اللي عندنا كاع تاع 60 و 70 دونك القطار الواحد في المغرب اللي في المغرب الكبير اللي كان في تونس تاع 1909 او 10 لكن بعد خيبه الامل هنا في الجزائر توجهتوا الى تونس وربما قمت تما بإنجاز هذا الأستوديو لكن يقول آخر لماذا لم ينجز هذا الأستوديو هنا في الجزائر وحتى ربما نحتفظ به لإنتاجات أخرى احنا ما احناش درنا استوديو احنا بنينا ديكورات داخل الأستوديو اللي كان هو موجود اليوم باش دير استوديو لازم لك وقت لازم لك استوديو يطلب أموال كبيرة ويطلب لك أراضي ويطلب لك احنا في الجزائر من مؤسف ما عندناش استوديو كل البلدان اليوم المجاورة عندها استوديوهات تونس عندها استوديو المغرب عندها استوديو مصر عندها استوديو الأردن عندها استوديو تركيا عندها استوديو في سوريا عندها سوريا ما مرها في حرب عندها استوديو اللي مازال يشتغل وناس في الأفلام وإحنا من مؤسف في الجزائر هل يمكن أن نربط هذا بتأخر السينما الجزائرية؟ نقدر نربطه بتأخر لكن صديق السبب تأخر السينما الجزائرية ماشي برك مع الاستوديو عنده مشاكل أخرى الاستوديو من احد المشاكل تاع السينما لكن ماشي هو المشكل الرئيسي لا لكن لو كان انت لما جيت ربما باش تصور هذا الفيلم ولقيت استوديو موجود هنا في الجزائر ربما تكاليف راح تكون اقل ربما العمليه راح تكون اسهل في انتاج هذا الفيلم هذا معقول شيء معقول لو كان عندنا استوديو في الجزائر كنا نصوروا كاع الفيلم الجزائر وكان من الميزانيه تاعو تكون منخفضه بيسر هذا مشكل باسكو في الجزائر ما عندناش غير مشكل تاع استوديو عندنا مشكل تاع التقنيين غياب تقنيين احنا بازون في الفيلم هذا باش نلقاو في الديكور المهندسين ديكور اللي قادرين يبنيو لك ديكورات تاع 1930 و1940 ما عندناش اليوم المهندسين ديكور احنا المهندس لكن باش يكون مهندس ديكور يجب ايضا ان يكون ديكور في الجزائر لا باش يكون مهندس ديكور لازم يكون كما نقول لك معاهد للتكوين لا الان في الجزائر لو نبحث ونروح يعني لمختلف الولايات راح نجد كل التقنيين ربما في مختلف المجالات يعني في السينما او في الاشياء الاخرى لكن هو لما يقول لك انا متخرج وعندي شهاده كتقني او كديكوريست او لكن أين يوجد هذا الديكور الذي يعمل فيه؟ أين يوجد هذا الاستوديو الذي يعمل فيه كتقني؟ المهندس الديكور هو يبني هو يخترع الديكور. احنا في احنا في الاستوديو ما كانش ديكور. احنا المهندس الديكور هو اخترع الديكور حسب الوثائق والصور والارشيف ما تلقاش مهندسين ما تلقاش تقنيين في كل الولايات. باش نديروا فيلم حول عربي بن مهدي فيلم عالمي لازم التقنيين اللي عندهم خبرة كبيرة. اللي يكون عندهم خبرة عالمية. كاين مهندس ديكور حنا تاع بن مهيدي عنده اكثر من 70 فيلم في كيما نقول لك في المسار تاعو يعني اكثر من 70 فيلم ونقدرنا نقول لك دار ان فيلم اللي يسموه لا غار دي زيتوال فيلم معروف امريكي اللي دار دونك عنده خبره كبيره دونك ما تقدرش تشتغل مع واحد اللي في بن مهيدي فيلم بن مهيدي مع واحد اللي راح يبدا ولا اللي ما عندوش خبره ولا اللي هذا الفيلم يتطلب خبرات كبيره بزاف احنا من مؤسف الجزائر اليوم بكري كانوا كاينين في السبعينات كانوا كاينين تقنيين كبار في الجزائر لان السينما كانت تمشي والافلام كانت تصور وكان معاهد تخدم اليوم المعاهد نقصت ما كاش كاين معهد ولا زوج اللي ما يقدروش يوفروا كل التقنيين يعني كل ما تحتاجه السينما الجزائريه
دونك هذه باش نجاوبك باللي المشكل تاع السينما الجزائريه ماشي غير الاستوديوهات التقنيين، عندنا مشكل تاع العرض، مشكل تاع القاعات، مشكل تاع سوق. لا. سوف أعود إليك سيد الرئيس، بقى لي في هذه النقطة تاع المشاكل، حبيت نروح للسيدة ضريفة، لما تسمعينا نحكوا على تصوير هذا الفيلم وإنجاز هذا الفيلم، طبعا هو شيء فخر لعائلتكم وشيء فخر أيضا للجزائر لما يتعرفوا بطل مثل العربي المهيدي، لكن لما ترين بأنه الفيلم ما نقدروش نصوره في الجزائر، يعني لازم تنقلوا لبلد آخر باش نصوره، كيف يعني يجي شعوركم؟ يعني نتأسف كثير لأن نحن الجزائر دولة يعني تعد من بين الدول العظمى حالياً، ماليها محسوب مثقفين، عندنا موجود الخير موجود الأموال، وكيف حتى نتنقل يعني في بلادنا ما عندناش هالأشياء. أنا بالنسبة لي غير معقول ما يكون استوديو في بلادنا وما تكونش فيه رجال يقدروا يسيروا معاهم. والمشكلة الأكبر أيضاً في بعض البلدان وفي أغلب البلدان نجد أن هذه البلدان لا تنفق أموال في السينما، لكن يعني الشيء الغريب في الجزائر أنه الدولة تنفق أموال ضخمة في السينما لكن الإنتاج. والمشكل اليوم مشكل تاع كفاءات في الجزائر اليوم ماشي كان مشكل تاع أموال ولا ما هي مشكل تاع كفاءات. ديجا هذا المشكل تاع كفاءات ديجا في كفاءات وإرادة وحب الوطن ولا موتيفاسيون، باسكو ماشي غير الأموال. الأموال دي فوا وحدها ما دير والو، فعلا ما دير والو الأموال. تقدروا الدولة تقدر تمد لك كل الأموال كل الوسائل، ديجا مدتها الوسائل هذو. كنا نعاودوا نرجعوا 10 سنين الأخيرة هذه الدولة مدت كل الوسائل، مدت الأموال مدت، لكن الشيء اللي شفناه ماشي غير مقنع. هذا المشكل وراه دوك ما نقدروش نقولوا بلي الدوله ما مدتش الوسائل والاموال، هذه نكذبوا على الدوله ونكذبوا على روحنا. هذه واحد هذا يكون يكون صريح غير مقنع. انت كتقني، انت كربما اخت لهذا البطل، كيف ترين هذه الانتاجات التاريخيه التي ربما انجزت سابقا هنا في الجزائر؟ والله كاين افلام يعني تقول افلام، وكاين افلام يعني ما تعطيش قيمه هذاك الزعيم باكملها، يعني يديروا واحد الأشياء اللي ما تعبرش على زعامة الإنسان. خطر هاد الرجال عندهم إرادة زعامة قوية، ربي يعطاهم يعني سخر لهم ذكاء كبير. كيفاش اليوم كيديروا الفيلم يقزموا هذاك الإنسان، ما هوش فيلم اللي يشبع عقل الشاب الجزائري ويتقنع بهذاك الفيلم طبعا. وربما ايضا هناك نقطه ايضا هنا في الجزائر، هو انه اصبحت هذه الافلام التاريخيه مقتصره على المناسبات، مثلا في خمسينية الاستقلال، او يعني يجب ان ننتظر مناسبه كي ننتج فيلم عن احد من ابطال الجزائر. هذا شيء ملاحظه في محلها. دونك احنا طولنا بزاف في بدايه الحصه، كنت نقول بلي من غير معقول باش منذ 50 سنه تاع الاستقلال ما درناش افلام. حتى كما شاهدنا في الصور عبد الكريم بهلول قال بانه نقدروا ربما كان لازم ننتجوا اكثر من 150 فيلم في العام، حنا ما ننتجوش ربما اربع او خمس افلام في العام. هذا المشكل هذا صدق. كاين كي تكلمنا على السينما بصفه عامه كاين مشكل كبير. ولا تكلمنا بالسينما بالافلام التاريخيه عندها مشاكل اخرى. اليوم باش نديروا صور افلام تاريخيه عندنا مشاكل كبيره في الجزائر. ما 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 عرفناش كيفاش نحافظوا على الوسائل تاع بكري، تاع كيما نقول لك الاسلحه تاع بكري. اليوم الاسلحه باردون كاين غير وزاره الدفاع اللي عندها الاسلحه القديمه، ما عندك ولا مكان اللي تقدر تصيب. انا سي بور صف في الفيلم نطرح سؤال، وين راح هذا الماتيريال اللي كان بكري في السبعينات؟ كاين عشرات الافلام اللي تصورت. كانوا عندهم الملابس تاع وعشرات ديكورات انجزت، كان عندهم ملابس، كان عندهم اسلحه، كان عندهم سيارات تاع، كان عندهم قطار تاع بكري. انا تسالت وين راحت، باسكو حنا كي جينا نصور ما لقينا حتى حاجه، ما كاين لا هذه الشركات اللي كانت تابعه للدوله. شب السينما كان ينتج من طرف الدوله. دونك هذه الملابس نورمالهم نلقاوها عند الدوله، السيارات نلقاوها، الاسلحه تاع بكري نلقاوها، الاحذيه ما لقينا ولا شيء. اليوم بازون الملابس تاع المستعمر ولا تاع المجاهد احنا كريناهم من الخارج، باسكو ما كاش اليوم بازون لي تونو دو بيجار اي لي لارمي فرونسيز ما كاش في الجزائر، ما كاين ولا جهه اللي نقدروا نكريو منها ملابس
تاع المستعمر الفرنسي. دونك حنا جبنا رحنا اضطرينا لكراء ملابس من فرنسا تاع الثلاثينات تاع الاربعينات تاع الخمسينات، وهذا مشكل كبير. في انتاج فيلم في المسرح. وكي نشوفوا الافلام الجزائريه كان عده افلام تصورت في الجزائر في السبعينات، افلام تاع الخضر حامينه تاع احمد راشدي تاع مصطفى عبادي تاع سليم رياض. انا تسالت وين راحت هذه الملابس؟ وين راحت هذه الوسائل؟ وين السيارات هذه وين راحت؟ دونك اليوم احنا عاودنا من جديد. لو كان لقينا هذه الوسائل متوفره كان الفيلم كان يتقام لنا نصف الميزانيه تاعو. ميكم لازم نروح كلش نعاود نكريوها من الخارج، كلش نجيبوها من الخارج. شحال شحال ديال الميزانيه اللي عطاوها لك ما تكفيكش. هذا هو المشكل تاع هذا هو المشكل. للاسف مع الاسف هذا هو المشكل. هذا هو المشكل. لو كانت كل وسائل موجوده في الجزائر ما تضطروش تمشيو لدوله اخرى باش مثلا باش يدير دار. الديار كل راه حنا حقيقه باش يدير الدار تاعنا في الفيرما الاستعمار ريبها. كانت عندنا اربع فيرمات ضخمه يعني، والاستعمار نهار لقاو القبض على الحربي يعني لي زون بومباردي طيحوهم كامل بالجامع بالفيرما بكل شيء. ولهذا ما لقى قعدوا واحد ديار هكذا قرابه ما عندهم حتى معنى، ما يقدرش يدور فيهم فيلم. احنا اضطروا الى بنائها دوك عبرناها في منطقه الاخضريه بويره. احنا شفنا لقينا دي فيرم واحنا عاودنا بنيناها كيما على حسب الصور حسبها واش عاودنا بنيناها من جديد. المنزل تاع العائله تاع بن مهدي كان عنده معمل ثاني، كان عنده وزين تاع الطابعه باسكو باش الناس تعرف باللي العائله تاع بن مهدي كان عندهم كان عندهم اموال عندهم اراضي وماشي انسان فقراء. انسان كان عائله ثريه ثريه كيما العائله كيما عائله تاع بن بولعيد كان عندهم. هاي ثاني في الفيلم في الفيلم هذا هو الخصوصيه تاع الفيلم. وربما ايضا الخصوصيه الكبيره ايضا في هذا الفيلم والطابو اللي تكسر هذه المره هو لانه معظم الافلام اللي شفناها سابقا كانت ربما تتناول شخصيات ثوريه، لكن هذه المره تناولت شخصيه سياسيه. ربما هو الطابو المكسر في هذا الفيلم. هذا هو المشكل. صدق منذ 50 سنة كل الأفلام اللي تناولت الثورة الجزائرية تتصور في الجبال في المعارك في الجبال في وما كان ولا فيلم اللي يطرق إلى هذو السياسيين. بس كحنا في الفيلم تاع بن مهدي ما عندناش معارك ما عندناش جبال. القصة تناول مجموعة من الشباب اللي ما تعدوش 25-26 سنة، هما اللي خططوا هما اللي قرروا باش يخرجوا الاستعمار الجزائري الاستعمار الفرنسي من الجزائر. الناس هذو الناس محمد العربي بن مهدي ديدوش مراد بن بولعيد محمد بودياف كريم بالقاسم محمد الوجداد هذو كاع ما كانوش يتعداو كيبداو النضال السياسي تاعهم. كاين اللي ما كانش عنده 18 سنه العربي بن مهدي ما كانش عنده 18 سنه كي دخل في النضال في بسكرة. لكن انت لما كسرت هذا الطابو ورحت للشخصيه السياسيه، هل هي مغامره ام ربما بحث في محاوله تغيير الاتجاه من الافلام الثوريه الى الافلام الثوريه السياسيه؟ لا هذه اظهار الحقيقه صديق، هذا سي با مغامره. الثوره الجزائريه الاستقلال ما جاش غير بالسلاح. الاستقلال باش الناس تعرف اللي ما جاش غير بالسلاح. كاين الناس اللي كانوا سياسيين وكانوا مثقفين وكانوا ينشطوا في الجزائر في الخارج دولوا القضيه الجزائريه باش نحقق المواطنين السياسيه صديق. هذا الناس كانوا مظلومين اللي ما درناش افلام عليهم. احنا كنا شاك فوا نديروا فيلم نديروا الناس في الجبل لابسين ويتعاركوا مع المستعمر الفرنسي. لا في كل المدن كان الناس سياسيين، كانت احزاب سياسيه من قبل الثوره. السياسه موجوده لكن دائما لما نقول السياسه نقول حساسيات. كان ويكاند سياسيه ويكاند سياسه كان حساسيه. هذا مش هذا من فروع، هذا شيء نورمال سي لوجيك. ما تخوفش من هذا الجانب؟ ما تخوفش نورمال. هذو الناس اللي كانوا في الثوره ما كانوش كاع متفاهمين بيناتهم، كل واحد كان عنده مشروع تاعو. عبان رمضان مع بن مهدي والسيسي ولاسوما كان عندهم مشروع، كان اللي كانوا في الخارج اللي ما كانوش متوافقين مع المشروع تاع بن مهدي وعبان رمضان. كلش هذا في الفيلم، هذا واقع، هذا واقع، وهذه الذاكره تاعنا لازم الناس تعرفها. أكيد. ما نقدروش نكذبوا على الناس ونقول لهم باغ اكزومبل بن مهيدي وبن بلا كانوا كيل خاوه وما كاينش من هذوك. كانوا صح كانوا كاع عندهم هدف واحد هو الاستقلال، لكن عندهم مشاريع مختلفة. طبعا فيها خلافات. هذو اللي بن مهيدي خلافات مشروعة. هذا إن هذو الناس إنسان. بن مهيدي إنسان ماشي إله. إنسان كان عنده الأفكار تاعو، كان عنده المشاريع تاعو، كان عنده التخيل تاعو في الثورة، وكان عنده مشروع تاع الاستقلال كيفاش راح نسيروا البلاد مور الاستقلال. وكان هذا المشروع تاع بن مهيدي وعبان وبن خدة وجماعة لاسومام اللي ما كانوش يتوافقوا عليه بعض القادة الثورية اللي كانوا في الخارج اللي كانوا في القاهرة اللي كانوا في تونس اللي كانوا بهذه ذاكرة تاع الجزائر لازم الناس تعرفها. اللي ما كانوش ما في لاسومام كي جاوا في المؤتمر سوما كانوش متفاهمين.
يعني بفضل العربي بن مهيد اللي قدروا بعد يتفقوا على مشروع سياسي على مشروع مجتمع. هذا ما لازمش نكذبوا على الشعب طبعا. وعائله العربي بن مهيدي هل قدمتم ربما ارشادات او توجيهات فيما يخص ربما هذا الجانب لانه رجل سياسي فيه بعض الحساسيات؟ هل ربما اثركم ربما هذا الجانب وتخوفتم ربما ان ناخذ اتجاه ربما فعلا كنا متخوفين على انشقاق تكون في الثوره، على الثوره ما تنجحش فلا ربما يعني تكون فيها اختلافات. وفعلا الثورة ما كانش ثورة ما فيهاش اختلافات وما فيهاش آراء مختلفة بين بعضها، خاطر كل سياسي عنده عقلية. ولكن بما أنهم هما عندهم هدف واحد هو استقلال الجزائر وعندهم كل رغبة في استقلال الجزائر، حتى وكانت بيناتهم بعض الاختلافات يرجعوا دائما للطريق المستقيم وهو استقلال الجزائر. فعلا العربي ما نقولكش كان نبي ولا كان إنسان شخص، كان عادي ككل الناس، وإنما حب الوطن غطى عليه، يعني كل حياته كانت مكرسة لاستقلال الجزائر. ولهذا بالطبيعة لازم يتفهم مع الآخرين باش تكون يعني فيها استقلال، وتكون لازم تكون مفاهمة بين القيادة. لو ما كانتش قيادة ما كناش ننجحوا، لو ما كانتش مفاهمة بين القيادة ما يكونش نجاح. إذن بعدها سيناريو ثم البحث عن التصوير، بعدها إنجاز استوديو التصوير، بدأ التصوير. كيف جاء ربما كان عملية التصوير في تونس؟ هي بدينا تصوير في تونس، بدينا تصوير في الجزائر من قبل ما نروح لتونس. صورنا الجانب طفولة عبد المهيدي في الديكور اللي بنيناه. خدمنا حوالي شهر في قبل ما نروح لتونس. لا كيما نقول لك التصوير كان عادي بالمشاكل تاعو، ماكاينش التصوير اللي ماكاينش الفيلم اللي ما عندوش مشاكل، سورتو افلام تاريخيه عندها مشاكل كبيره. ولكن احنا عندنا كيما نقول لك عندنا الخبره اللي نقدروا كيما نقول لك نسيروا هذه المشاكل. والمشاكل معروفه، افلام تاريخيه تطلب اموال كبيره وتطلب مشاكل معروفه كاع في الشغل في الجزائر. اكيد كي نديروا فيلم تاريخي في فرنسا ولا في الولايات ولا في امريكا ولا هذه الافلام التاريخيه اللي نعاودوا نبنيو كلش من جديد تطلب اموال، دونك المشاكل معروفه ماشي حاجه ماشي جديده. والله وشك فوا عندنا مشاكل نحلوها ونافونسي ونحلوها نافونسي، وان شاء الله نديروا فيلم. احنا المهم راح نديروا فيلم اللي يكون يعجب الجمهور، هذا هو ربما الاهم. هذا هو الاهم، اللي يكون يعجب الجمهور ويكون اقرب من شخصيه عبد المهيدي، ماشي نديروا فيلم اللي ما يكونش. هذا هو المشكل، لازم نديروا فيلم اللي يعجب الجمهور من جانب سينمائي. لكن بس الفيلم باش اليوم باش الشباب تاع اليوم، باسكو المشكل اليوم في الجزائر كاين الجيل الجديد اللي راه ما راهش كيما يقول لك منخرط في الثوره، راه ديكونيكتي. علاش ديكونيكتي؟ ما عطينالوش الوسائل باش بوغ ادوبتي سات ريفوليسيون، راه شويه مبتعد عن مبادئ الثوره. ما ديك ما اللي با برونشي يعني بتاريخ اللي با برونشي اللي با برونشي علاش ما درنالوش ما عطينالوش لي زارم بوغ ادوبتي ولا بوغ ايمي سات ريفوليسيون ولا بوغ ساكروشي سات ريفوليسيون. Ce film-là, les rannes des refaits, destiné aux jeunes. Destiné aux jeunes, atteignant les normes internationales pour intéresser les jeunes. Voilà, donc pour intéresser les jeunes. C'est très important. Donc le fait de créer un scénario qui intéresse plus les jeunes, c'est très important pour nous, parce qu'il est adressé aux nouvelles générations. Mon rêve aujourd'hui, c'est le film, c'est qui le film, mais d'abord, nous avons fait tout le madaris. ما في الابتدائي، في المتوسط وفي الثانوي. يعني يعرف تعرف الاجيال. دوك رانا نصوروه بطريقه عالميه لكن بطريقه بسيطه. يعني يفهموا اي مواطن. اي مواطن يفهم منين خرجت الثوره، هذو الناس اللي داروا الثوره منين جاوا، علاش داروا الثوره. باشياء كما نقول لك باشياء بس الجزائريين بحاجه الى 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 افلام بسيطه. ما لازمش معرفه. ما لازمش تكون معقده وما لازمش تكون تهربهم. تكون بسيطه يعني. تكون بسيطه بمعايير بسيطه، دونك هذا هو الغرض تاعنا حنايا. ويكون ثاني فيلم عالمي ماشي غير متوجه غير للجزائريين. الفيلم اللي نصوروا فيه متوجه لكل الناس في العالم، في ارجنتين ولا، لازم يفهموا منين جات الثوره. عالمي ويجسد تقريبا ربما تلك الشخصيه يعني. يكون قريب جدا الى. احنا درنا فيلم قريب، احنا ما عندناش كيما نقول لك لا فيكسيون في الفيلم، ما عندناش خيال. كل الواقع اللي في الفيلم هي حقيقه. ما كناش في حاجه الى خيال ولا صدق. لقينا كل المقاييس السينمائيه في حياه بن مهيدي، كلش متوفره في حياته، دونك ما كناش بحاجه باش نجيبوا حوايج خياليه ولا ما كناش في حاجه الى ذلك.
الحياة بالميديا هي حياة ثرية جدا، وإنسان مثقف كان إنسان كان رياضي، كان لاعب كرة قدم في بسكرة، كان ممثل مسرح، اقتبس المسرح، دونك عنده حياة كاملة. ما مات في عمره 34 سنة، لكن كانت حياته ثرية جدا. كان إنسان مثقف، يقرأ، ممثل، رياضي، سياسي. كشاف. كان دار في كل قطر الجزائري. طبعاً وفي انتظار الفيلم، أكيد اليوم راح نغتنم أيضاً فرصة وجود السيدة أظريفة بن مهيدي معنا باش تحدثنا أيضاً عن بن مهيدي الطفل، بن مهيدي الشاب، بن مهيدي البطل. والله يعني قبل ما نكون أنا كبيرة، الوالدين، الوالد كان يهدر عليه يقول لك كان صغير وكان ذكي، يحب ركوب الخيل، يحب المغامرات، يحب دائما يجلس مع الكبار مع الصغار، يحب يفهم عقلية الكبير عقلية الصغير. يعني كان صغير وكان يدي دور مع عمامه، وكانوا قضات، وكانت فيرما كبيرة وفيها قضات وفيها غيرها، لأنه جدي كان قاضي وعمامي ثلاثة وكل، وكان عندنا الجامع الدباور اللي حدانا كله جاو يشفعوا ويصليوا. كان في عمره 15 سنه يدي دور في رمضان يشفع بالناس وهو صغير، يعني كان اكبر من سنه. عنده حصه مع عمامه اللي قضات وكبار، وباباه يدي حصه حتى هو يدير درس ولا زوج في رمضان، في شهر رمضان كي يوصل للرياضه والشباب يكون مع الشباب، كي يروح للكبار يولي مع الكبار. اكيد وربما بن مهيدي برا في هذاك الوقت كان يعرفوه العديد، لكن بن مهيدي في العائله، بن مهيدي يعني كفرد كاخ كيف كان؟ والله كان يعني محب، يحب العائله، يعني كي يقعد يبقى يعطي في دروس للعائله، لازم تتقدموا، لازم المراه تتقدم في الحياه، لو ما تقدمش المراه احنا الرجال ما نتقدموش. يقول لهم شوفوا، يعني مثلا الأم كما تعود موخرة عقليا أو ما عندهاش علم، ولادها يخرجوا موخرين، لازم تتقدموا باش الشعب الجزائري يتقدم. يقول الحلول بنات عمه وخواتاته كيضحك يقول لهم الحل وفيدكم، يا نتقدموا يا نتوخروا، تقدموا باش حنا نلحقوا راكم نكونوا متقدمين. يعني كان يحب التقدم والعصرنا وماذا به الجزائر تكون بين الدول العظمى في التقدم في العلم في الثقافة. ومن بينها الطهر خويا كي درست في كاديتوت ما خلاهاش العربي في الجزائر، قال لك يا اما يقرا عربيه محضه يا اما يقرا فرنساوي وحده، ما كانش يعني ازدواج اللغات في نفس المكان. كي درست في كاديتوت بعثوا لتونس باش يقدر يتعلم عده لغه، قال له هو كان متفوق منذ صغره، يعني منذ صغره في الدراسه. كي بعث الطهر خويا لتونس بعد درست في كاديتوت قال له لازمك تعدي امتحانات في عده ليسيات ويزمك تنجح. ما نعرفش ما كانش ما تنجحش، هذه ما معاهش ما تنجح، الا عندك اراده يقول لك تنجح، ما كانش فيها. كي بعثوا مسكين من كان صغير ومن الخوف نتاع العربي حط في ثلاث ليسيات ولا اربعه في الزيتونه في الصديقيه في العلويه باش ينجح وما يرجعش، ونجح في الصديقيه محمد طاهر مزدوجه لغات، دار العربيه الفرنساويه الانجليزيه واللاتان والموسيقى، وقعدت في تونس الطاهر حتى يعني دا البروفي ثم وندلعت الثورة تاع تونس وخرجوا المظاهرة، وهنا تغلقوا الليسيات في تونس، رجع للجزائر عاود سجلوا في الليسي دومال باش كمل، يعني حتى اللي دو بارتي دو باك نتاعو. يعني العربي كان من بين الناس اللي يقول للشباب لازم تقراو، احنا تقدمنا حبسنا القراية، كان يقول بصح لازم أولاد الخاوة ولا الخاوة تاعنا صغار يكملوا، لأنه بعد الاستقلال خلاص تروح تاع القوة والحرب والموت، يجي القلم والعلم. يقول لصحابه اللي عنده ولد ولا عنده خوه والله يلزم دائما يعني يؤكد على العلم يتعلم والدراسة. هذا ربما العربي المهيدي كفرد من العائلة في وقت الثورة، كيف ربما كانت الأنظار متجهة لعائلة العربي المهيدي مدام يعني هذه العائلة يعني تحمل اسم مثل هذا البطل؟ ابن حرب التحرير كانوا بزاف كانوا يخوفوا يقولوا احنا من بن مهيدي، لانه الاستعمار بابا واحد الوقت عادوا يعيطوا له لو بير دي فلاغا، دونك حتى باش الناس تصافحوا ولا تهدر معاه من بعيد برك سي عبد الرحمن ما يقدمولوش قدام الاستعمار بزاف، لخاطر لو واحد يقدم قدام الشيخ عبد الرحمن فلربما الاستعمار يتبعه ويديه الحبس، راك تعرفوا ولده وين وين راح، وخاصة الوالد عدة سنوات وكل يوم يعيطوا له للدار الصوتية يبحثوه كيفاش العربي وين راح، يبعث لك ما يكتب لكش،
العربي طويل، العربي قصير، العربي شباب، العربي لا يحبوا مام خطر قبل ما يروح حرق التصاور تاعو كل ما خلى حتى صورة. دونك الاستعمار كان كيجي أغلبية الأوقات يبحث على زي كيفاه نتاعو. من جملتها حكموني خطرة قالوا لي العربي خوك كيفاش مداير، قلتهم العربي طويل وسمر وشعره مكشرد وهو غير يعني هذا. عطيتهم أوصاف يعني هو غير هذا يعني العربي مش طويل بزاف بيض. هو شباب علينا كل، وكل أخت تقول خويا شباب على كل حال معروف العربي. وهذا هو الإنسان اللي تبعنا معاه كل يوم يعطيني إرشادات يقول لي ظريفة ما تقوليش هك وما تقوليش هك، كي يبحثوك يلزم تتكلمي هك، كي تعود ورقة في الدار رفديها انت كي تروحي تقراي، فلربما يجي من بعد يفتشوا في الدار ويلقاوها مثلا فيها حاجة. كي كانوا يجيوا في قسنطينة في 51 بين 49 حتى 51 كان يجيوا للدار تاعنا القسنطينة باش يخدموا بيطات ديدوش بضياف. هاد الإخوة اللي كانوا الأولين تاع الثورة يجيوا للدار تاعنا يخدموا، يقول البابا ما تقابلهمش انت ما تزمش تشوفهم، كي يجيوا باش يدخلوا يزمك تتخبى كما تخبى ما. واحد النهار قال له علاش تفرض عليا انا نتخبى كما تخبى امك، قال له موش هكذا بابا، نخاف لو في يوم من الايام يجيوا لا سرطيه يديوك حتى ويبحثوك ما تعرف حتى واحد من اللي كانوا يجيوني، لو تعرف واحد فلربما تزلق تقول هذا كان زيه هك ولا زيه هك هكذا تكون. ولو يتحكم واحد من اصدقائي ما يعرفوكش حتى ويقولهم وين كنتوا ما يعرفوش وين كانوا. طبعا ربما هذه ربما لمحة عن هذا البطل، لكن في الرابع من مارس 57 كيف استقبلتم نبأ وفاة هذا البطل؟ والله يعني كان خبر مؤلم لكل عائلة، يعني كان في وقت نقول لك في صلاة المغرب حكمنا الإذاعة بكري عندنا هذوك اللي بوست ياسف صغار. الأب كان قاعد يصلي وأنا كنت نسمع في هذيك الأخبار، كان عيسى مسعودي وجاب باللي لقاو القبض على العربي وقالوا باللي انتحر، وبدا عيسى مسعودي يجيب عذبوه سلخولوا راسه وعن حاولوا ظفاره وكذا كذا، تعرف هذاك التعليق تاع عيسى مسعودي. والأب ما أثر في حتى شيء، أثرت فيه كلمة واحدة تاع العربي انتحر، كان اللي خرجها المستعمر يعني باش هما قالوا شو صورة هذا البطل. وهو كان داير القبلة كيسلم دار، قال لا حول ولا قوة إلا بالله. كيفاش إنسان حافظ القرآن يعتبر نفسه بطل، يعتبر روحه راح يحارب فرنسا ويعتبر نفسه بأنه قوي ويخرج للاستعمار وغير حكموه ينتحر ويموت كافر. ما أثرتش عليه الموت قد ما أثرت على الوالد كلمة انتحر، تأخذوا الناس الزوي شوية يكون عقليتهم. لكن المستعمر لم ينجح ربما في إشاعة هذا الخبر، ولم ينجح أيضا في البقاء في الجزائر، فاستقلت الجزائر فعلا. واليوم تعيش الاستقلال. أعود إلى سي بشير، ربما تحدثنا كثيرا اليوم عن الفيلم، لكن الكل يتساءل اليوم أين فيلم العرب المهيلي؟ الفيلم في رافي 80% من الإنجاز، وكنا كانوا عندنا شوية مشاكل تاع تمويل رافي في إطار تاع راه تحل، وراح نعاودوا نكملوا التصوير في اوائل افريل لمده واحد شهرين هكذاك باش دونك في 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 سبتمبر او اكتوبر الفيلم يكون جاهز. نتمنى لو كان يكون جاهز لاول نوفمبر. اذا ان شاء الله الجزائري راح يشاهد فيلم العربي المهيدي في الاول من نوفمبر ان شاء الله يكون جاهز. الفيلم راه في 80% وتكتش عندنا مشاكل تاع التمويل، راه في راه. لكن في البدايه انت تحدثت قلت بانه الفيلم العربي بن مهيدي في الصور التي تبعناها لن ينجز تحت 30 مليون اورو، لكن في الاخير وجدت نفسك اقل من 10 ملايين اورو. احنا اليوم كيما نقول لك لازم نتلائموا مع الوسائل اللي عندنا، دونك ما راناش في امريكا ولا في فرنسا. نتلائم مع الوسائل وايضا لازم تكون هناك نوعيه. احنا كنا انا كنت حرصت على باش تكون الفيلم عنده نوعيه، سي بور سالي ما شاف عندي مشاكل محبس دونك لهذا الغرض، باسكو انا ماذا بيا نخدموا حاجه نخدموا فيلم ذو نوعيه. ديك يبداو المشاكل يبانوا نحبسوا نعاودوا ننظموا روحنا نعاودوا هذا لهذا الغرض اللي طولنا شويه. دونك فيلم صعيب، فيلم بالمهيدي صعيب جدا.
وانجزتم حتى بعض ربما الديكورات هنا في الجزائر مثل ربما دار العربي بن مهيدي البيت الذي اقيم فيه مؤتمر الصمام جسر القصبه عندنا منطقه تلمسان عندنا في قسنطينه الفيلم مصور 50% في الفيلم في الجزائر 50% في استوديو في الخارج لكن كي نشوفوا الفيلم حتى واحد ما راح يقول لك وين خدمتوا الفيلم الناس تبقى عندها لو فيلم حتى واحد ما يعرف بلي وين خدمنا وين صورنا الفيلم هو يركز على الفيلم كشخصيات وكاحداث اكثر بس كمان الديكورات اللي صورناها في الخارج اللي بنيناها في الخارج هي ديكورات جزائريه وكمان نقول لهم شحنا وين صورناها الناس ما تعرفش وين صورناها كي يخرج الفيلم يقول لك فيلم صور في الجزائر حنا نتمنى دوك نتمنى في المستقبل باش نبنيو استوديوهات باش نولو نديرو افلام جزائريه محضه اليوم رانا في مرحله وين ما نقدروش نصورو فيلم 100% جزائري اللي هو الشيء غير معقول ولازم ايضا ربما نستخلصوا الدروس على الايام اللي فاتت لانه بكري ربما كنا ننتج افلام ذات نوعيه لكن باثمان وامكانيات اقل اليوم بامكانيات كبيره وانتاجاتنا ربما ضئيله ونوعيه ايضا اليوم كما نقول لك الذهنيه تغيرت وكاين يوم في الجزائر اليوم كاين بعض كما نقول لك بعض الناس اللي ما قدروش يستعرفوا باللي اليوم كاين جيل جديد في الجزائر باللي الجزائر تغيرت وكاين عندهم الاجيال الجديده عندها ذهنيه واحده اخرى وعندها دي زيكزيجونس اليوم ماشي كيما بكري كانت عندنا قناه تلفزيونيه واحده وكانت الحزب الواحد وكان الناس كان المشاهد كانت السلطات هي تفرض عليه واش يشوف اليوم الجزائر تغيرت كاين الذهنيه تغيرت والشباب ولا اليوم شباب عصري واليوم عنده تفتح العالم وعنده اليوم يشوف مئات والاف الافلام اليوم عنده الاف قنوات تلفزيونيه دونك الجزائري تاع اليوم ماشي الجزائري تاع السبعينات دونك اليوم لازم السلطات والناس لازم تتلائم مع الذهنيات الجديدة اليوم كاين جيل جديد لازم الناس تعرف به ما لازمش اليوم الجزائري تاع اليوم ما عندوش العقلية تاع الجزائري تاع الستينات هذا هو مشكل كانت اللي سكون ابل لو شوك دي جينيراسيون اليوم لازم تكون نوعية في الافلام لازم تكون نوعية عالية اليوم الشاب الجزائري ما 13 سنة عنده دي زيكزيجونس كي تشوف فيلم عنده تشوف فيلم اليوم باسكو علاه هو عنده اليوم عنده في الطابله تاعو ولا في البورطابل يشوف افلام امريكيه أكيد. افلام ذا يقارن دونك لازم اليوم الافلام لازم نطلعوا شويه في المستوى. ولازم نقدموا له افلام ذا مستوى عالمي عالي. اكيد لان باش اليوم الشباب الجزائري اللي مولف يشوف افلام امريكيه افلام فرنسيه اوروبيه لازم له افلام اللي ولازم ايضا التكوين من تقنيين من ايضا المعدين للديكور وكل هذه ربما بهذه الاشياء اللي نلحقوا وننتجوا ربما مثل هذه الانتاجات الضخمه ربما في دقيقه الوقت انتهى سيده ضريفه بن مهيدي ما هي الارشادات ما هي النصائح التي يمكن ان تقدميها اليوم انت كامراه عاشت الثوره وعاشت ايضا بعد الثوره للجيل القادم نتمنى إن شاء الله شباب الجزائر بما أنه مثقف حالياً موش كالجيل اللي فات ما عندهمش ثقافة عالية اليوم راهو الحمد لله الشعب الجزائري مثقف الشباب والله بغض النظر يعني على كل أشياء نتمنى هذا الشباب يحب الجزائر ويعمل من أجل الجزائر باش هكذا تكون الجزائر دائماً في العلو لأنه هذو الأولين الشباب الأولين إحنا في وقت الثورة تعبنا على كل حال بالسلاح اليوم القلم عندهم وهم أذكياء فعليهم إلا المقاومة بالقلم من تاعهم باش تنهض الجزائر وتكون في الرقي إن شاء الله إن شاء الله كلمة أخيرة باختصار سيد رئيس أنا الكلمة اللي نقولها اليوم بمناسبة عيد النصر نقول سورتو للشباب الجزائري اليوم اللي كي يتكلموا على الأشخاص هذه اللي دارت ثورة ولا جابت الاستقلال يتكلموا عليهم باحترام لأن باش اليوم الشباب الحق وين يقدر يقرا ويروح يضحك ويروح يسمع الموسيقى ويشوف يدير المسرح ويدير السي ويروح يشوف السينما ويروح يلعب يدير الرياضه كاين الاف الناس اللي ضحات بارواحها ضحات بكل ما تملك من اجل الشباب باش يروح يقرا دونك كي نتكلم عليهم نتكلم عليهم باحترام ما الا كاين مشاكل كي نتكلموا على المشاكل نتكلموا على الناس هذو باحترام الناس اللي ما عندها ولا دخل هذو داروا الواجب تاعهم جابونا الاستقلال رجعونا احرار اليوم الناس كل الجزائريين لازم يخدموا والجزائر ما تقتصرش في شخص ولا شخصين ولا اشخاص الجزائر بلد
عندها بمساحه قاره امكانيات ضخمه ومحتاجه الى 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 عمل الناس اللي تعمل باسكو اليوم كيما يقول لك العالم راه في راح في حرب راح في عدم استقرار واليوم طبعا والامكانيات البشريه ايضا موجوده في الجزائر اذا لم يبقى سوى العمل طبعا في انتظار الفيلم نتمنى ان نلتقي ربما في جلسه هكذا في الاول من نوفمبر ونشاهد الفيلم ونتحدث عنه ربما اكثر بعد ان يرى النور اذا سعدت كثيرا باستقبالكما اليوم معنا السيده ظريفه بن مهيدي الاخت وشقيقه الصغرى للبطل والرجل الاسطوره محمد العربي بن مهيدي شكرا جزيلا لك شكرا لكم على الاستضافه بارك الله فيكم العفو والشكر ايضا موصول للمنتج ومخرج الفيلم العربي بن مهيدي طبعا وهو المنتج والمخرج الغني يعني التعريف نلتقي في مواعيد اخرى ان شاء الله معكم شاء ومع شاء ضيوف اخرى اذا وانتم مشاهدين نشكركم ايضا على بقائكم معنا لحد الساعة نتمنى لكم متابعة طيبة لبقية البرامج دمتم في أمان الله والسلام عليكم جاني العربي بن مهيدي في المنام وقال لي يا بني بلادك تحتاجك يا بني وقف ابدأ ابني وخلي العالم كله يشوف بلادنا اقوى قوة وقولهم لي حب بلاد الشهداء صح هو بن مهيدي هو المعلم والاستاذ ليهم وليلا قبل لاباي ولا قراف بن مهيدي هو الدبلوماسي والسياسي لي يخمم في الشعب وما يخممش في الكرسي بن مهيدي هو التاجر ولا مضافر لي يخمم في الفقير قبل ما يدير